to me. Oh, and one day you will see. I found my inner beast, and you watch it release. Me flying, never drop down, drop down. Smoking high, am I? Am not round, I'm not round. No denying what I got now, I got now. Keep an eye out, keep it locked down, locked down. See me flying, never drop down, drop down. Smoking high, am I? Am not round, I'm not round. No denying what I got now, I got now. Keep an eye out, keep it locked down, locked down. You're too strong when I battle with the beast. Bring a few on. The commander and the chief for my crew on. Bullets rattling and whistle at your toque. Never sleep, eyes open, hands clutching on my throat. This a war zone. This a war zone. Yo, this a motherfucking war zone. Impact.
Yo, this a war zone, homie. Say you ready and prepare. Take a minute, make them aware. Well, I be sneaking in the back, but it's worth the clap. Homie, life ain't fair. Caught me falling through the mud with a vision, saw I clearly. Born a shepherd to these sheep, make them fear me. This a war zone, trashed out, trap house, nothing ever given. Yeah, every day's a blessing, thank the Lord. Oh, how I'm living, see me riding with my top down. All cops round, pedal pressing on the gas. I don't think I'll ever stop. You got to.
in my veins tonight. Emotional suicide. You know it's a knife or eye. I didn't wanna walk, didn't wanna walk the plank. No. But the Mariona, it came like the thunder.
gonna lie to you kids, it's a fucking jungle out there. Keep your head on tight. I know brain and mind me, baby, let's do it. Y'all see me flying, never drop down. Drop down, smoking high, am I? I'm not round. No denying what I got now. I got now, keep an eye out, keep it locked down. Locked down, see me flying, never drop down. Drop down, smoking high, am I? I'm not round. No denying what I got now. I got now, keep an eye out, keep it locked down. Locked down, you're too strong. When I battle with the beast, bring a few on. The commander and the chief for my crew on. Bullets rattling and whistle at your toque. Never sleep, eyes open, hands clutching on my throat. This a war zone. This a war zone. Yo, this a motherfucking war zone. Zone, homie, say you ready and prepare. Take a minute, make them aware. Well, I'll be sneaking in the back, but it's worth the clap. Homie, life ain't fair. Caught me falling through the mud where the vision saw it clearly. Born a shepherd to these sheep, make them fear me. This a war zone, trashed out, trap house, nothing ever given. Yeah, every day's a blessing, thank the Lord. Oh, how I'm living, see me riding with my top down. Oh, cops round, pedal pressing on the gas. I don't think I'll ever stop. I'm
move around, let your skin show, baby, turn it up, make it work, one more time, you know how it goes, baby, shake your hips, drop it low, move around, let your skin show, baby, turn it up, make it work, one more time, you know how it goes, baby, shake your hips, drop it low, move around, let your skin show, baby, turn it up, make it work, one more time, you know how it goes, baby, shake your hips, drop it low, move around, let your skin show, baby, turn it up, you know how it goes, baby, turn it up. We'll be right back.
will see what you made of me, what's inside of me. Oh, and one day you will see I found my inner beast and you watch it bleed. Flying, never drop down, drop down. Smoking high, am I? Am not round, I'm not round. No denying what I got now, I got now. Keep an eye out, keep it locked down, locked down. See me flying, never drop down.
السلام عليكم ورحمة الله وبركاته سيداتي أني سادي سادتي أهلا بكم إلى مسك الختام بتاع الأر جي سي معاكم فولت معايا إكسيد ماستر أولا عامل إيه قبل ما نتكلم في أي حاجة الحمد لله زي الفولت وزي الفولت زي الفل فولت النهارده ومستعد ان شاء الله ان احنا نتفرج على ماتشات رايقه يعني وبالتغيير البسيط اللي حصل النهارده بالظبط والحديث على النهارده يعني نقدر نقول النهارده يبقى اخر يوم فهبقى حزين شويه ان انا هودعكم لكن ماتش النهارده الصراحه ماتش ممتع جدا يبقى عندنا فريقين واحد منهم يعني تقدر تقول ان هو مش مبسوط بالنتائج اللي هو مقدمها اللي هو اونكس ريفنز وفريق لسه جديد طازة شفناه في الانفيتيشنال كواليفايرز ولسه بيحاول يثبت نفسه وهو سكالز اي سبورت هيلعبوا زي ما احنا قلنا المره اللي فاتت استنى ريجنز لجزئين ولو حابب تشرحها جو اتفضل احنا اللي حصل اللي فات ان احنا كان لازم نحصل تقسيم للريجنز ما بين الوطن العربي كجي جي سي وما بين نورث افريكا عشان المشكله في السيرفر والمشكله في البنك فحصل تقسيم للتوتال برايس و بدل ما كانت 220 بقت 100 بقى 2200 بقت 1100 والمركز الاول بقى 700 المركز الثاني بقى 300 والام في بي بقى ياخد 100 لان الموضوع اتقسم ما بين دول اللي هتلعب على سيرفر بحرين والدول اللي هتلعب على سيرفر يوروب فالتقسيم بسيط دوت تريح الموضوع صراحه وخلى بلايرز ودرونا اداء ولا اروع في الماتش اللي احنا اتفرجنا عليه في اليوم اللي فات لان كان كل واحد كان مرتاح وكان البنج بتاعه قال له مظبوط فالدنيا ظبطت معهم جدا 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 فدلوقتي التغيير اللي حصل دوت هيخلي النهارده ان احنا نلاقي اونكس ريفن بيلاعب سكال اي سبورت ودول فريقين يعني كم اوف تول اونكس ريفن طبعا انتوا عارفين مين فيهم عارفين ان اشرف لودا مونير و ماشيكس وكريستال ومن الناحيه الثانيه في سكال اي سبورت هيلعب فيهم هازومي وكيلن واسكي كريمينال وزيتش ودكتور ماكسي طبعا احنا اتفرجنا على الفريقين وسكال ايسبورت كان مؤدي اداء روعة في الاول ولكن اخر مرة يعني حصل يعني يعني نو اكشلي سكال عملوا شغل روعة ده اونيكس ريفن ساعتها اللي هم عكو if I'm not mistaken كان مين اللي كسب اخر مرة في اللقاء دوت يا فولت انا فاكر الاول لو بتتكلم على الكواليفايرز اونكس ريفنز كانوا بيلعبوا الفريق اللي فيه شديده ده صح يس لا اقصد بعديها وبعدها سكالز كانوا بيلعبوا مين اوبي نو لا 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 لا, لا. اوكي فاي لعبوا ماجستي بنات اللي لعبوا ماجستي بنات يس كانوا سكالز ومين يا الله يا الله الاسئله الوجوديه بقى اسئله وجوديه انلوكي لحد ما نشوف الموضوع هيبقى راح فين احنا دلوقتي اهوت شايفين حصل بان SK بان لوتس تم اختيار اسنت ودي ما بنشوفهاش كتير صراحه اخيرا ما بت الشعب تم اختيارها معنا هنا في المافيتو وده كان من اختيار فالكونز اونكس ريفن اي عصافير اونكس ريفن على اتاك سايد وعندنا هنا SK اختاروا الاتاك سايد في ماب بايند حصل بان بعديها البيرل يليها بان الفراكتشر والماب هيفن سبحان الله تحس فولت ان كل المابات اللي اختارت مابات يعني حلوه حاسس كان النهارده انا عينيا مبسوطه انا مبسوطه من فيتو ده والله هو فيتو منطقي بالنسبه لاونكس يعني انا شايف اسنت اتسبب لك فرصه انت تلعب ماب الشعب زي ما انت بتقول اسهل ماب من ناحيه الاستراتيجي وانت واثق ان لا انا فريق احسن من كده بكتير على الاقل ده اللي في دماغهم يعني احنا فريق احسن ما بتكلم على الورق يب. عندك فريق ما تاهلش للبلاي اوفز بتاع شمال افريقيا فرق راوندز مش هنخسروا لا فرق راوندز مقارنه بجي ان جي اي سبورتس فهم اكيد جاهزين واضح ان هم كمان جاهزين اكتر زي ما احنا شايفين دخلنا مباشره في المباراه ولو هنتكلم بقى على الايجنتس اللي شايفينها شايفين اشرف على صوبه يعني ده الايجنت المعهود بتاعه دود على التولس وشايفين باقي افراد الفريق كمان موجودين يعني موجود مونر على التولس واظن يعني شايفين الكومب المنطقي يعني مفيش اي حاجه غريبه شايفينها مفيش غلط بس اختلف حتى بيلعب جي وسوفا اي سينك ده الحاجه الوحيده بغير كده كوبي بيست صح مال الاثنين فيهم جي وسوفا صح ايه ده كوبي بيست هير يلا تعال نشوف مين هيلعبها احسن ده السؤال المهم مين اللي هيلعبها احسن يعني مابت الشاب كوبي بيست كومبوزيشن مين هيلعبها؟ بتحب اسنت انت قوي ها؟ عشقها
طبعا امال. بس شايفين الماب دلوقتي بادئه بشكل هادي. سكالز موجود عليهم اجريشن سريع جدا، فلاش موجوده لكن سنايبر موجود بالرد، شارف كمان للسبورت لكن البارانويا كانت صعبه البوزيشن ده. سكالز عرفوا يراوا منها لكن دلوقتي ستاك ما بين اثنين انجز كريستال باول كيلر لكن كريمنال برد. بيشوب كويس على مونر بيدوروا على السايت، سنايبر بيدور على الانجز دلوقتي بيبقى سيرت البلاير الموجود هناك ولكن كريستال يعرف لاقي كيل قبل ما يضيع منه الراوند. اثنين ضد اثنين في الريتيك بعد الكيل بتاعت اشرف والسبايك بلانتد. فرينزي وجوست هنا داخلين على مرحله الريتيك من سكال اي سبورت قدام اشرف اللي اوريدي كان موجود في السي تي، خد بوزيشن جميل جدا على التيم بتاعه. اعتقد دكتور ماكسي ممكن يكون موجود منه هنا قراي على الموضوع ولكن التايمنج يكون هنا في صالح بري اونكس ريفن. تو شوتس يعملوا حبه دامج شويه. كيل جوي ريفيل في السايت يتاكد مفيش حد موجود في السايت كده، خد كونفرميشن على اخر فردين موجودين فين، واحد موجود في الهيفن واحد بلانتد ورا هاف يكون موجود ولكن اشرف بالوان تاب الجميله مع الريفيل يقدر يخلص راوند لصالح فريق اونكس ريفن وتروح ليهم البيست راوند اللي هيعتمد عليها الراوندات اللي جايه قدام. بالظبط يعني يمكن اللي حصل ان السبليت حاولوا يوقفوهم مكان الاثنين ولكن ما قدروش لحد الاخر، يعني اضطروا ان هم يرجعوا من الاجريشن بتاع اونكس اللي كان موجود ناحيه كات وسكالز. خدوا شويه وقت اي نعم ادهم فرصه ان هم يعرفوا يعملوا تريدز ايفن، لكن زي ما انت شفت الاثنين اللي كانوا فاضلين من ناحيه اليمين عرفوا يخشوا السايت عرفوا يقفلوا الباب وادوا لفريقهم الراوند، وهي راوند كويسه ممكن نشوف لعب كويس ولكن لو ده موجود بالمارشل فممكن يبقى عدم وجود الدولس او عدم وجود الانتري الصرف لونكس ريفن عائق ليهم في الراوند دي. وزي ما احنا شايفين لعبه اجريسيف من سكالز ماسكين الانجل الخاصه بالتايلز الكريمنال ممكن يلاقي حاجه هناك ولكن اشرف لسه بيفارم وحتى لو سبوتنج ما فيهاش مشكله يعني تكلم بس الراوند والاتجاه اصلا ناحيه البي بالنسبه للامس. مظبوط رغم ان هم كسبوا الراوند مفيش اي حاجه يقدروا يعملوها ولكن لودا فعلا هو اللي يكون جايب الافتتاحيه بتاعتنا يلي اشرف على طول على زيتش. كريمنال يتريد زيتش صاحبه ويجيب تاب على اشرف ولكن مونر هنا باوب يعني اوب انا قلت اوب من كتر ما هو كان جميل. مونر تاني يمسك الميد ويمسك انجل هنا على الشورت يخليها 4 فيرسز 1 في الايكو راوند. دلوقتي اومن فيرسز اومن هنشوف ايه التعامل هنشوف اللي ممكن يحصل. اومن جاب هنا من سنايبر صراحه على ام 4 ويكسبها راوند كمان اونكس ريفن 2-0 يعني كان بونس راوند من كده الفريقين ولكن كان في سنه فورس موجوده من اونكس ريفن بس ستيل معاهم فلوس كفايه ان هم يعملوا فول باي فقرروا ان هم يلعبوا بونص بس ستيل الايكونومي ستيت اللي هم موجودين فيها مجهزه لهم طريقهم في الاتاكينج سايد ما بس. بالظبط بالذات لو انت شايف الناحيه الثانيه تلاقي في اكتر من فرد مع لايت ارمور، اللايت ارمور ده المارشز ده هتبقى مشكله وده الفانتومز هتبقى هيد شوت بس من غير اي فولو اب في الرينج. ففي فرصه كويسه لاونكس ريفن تتزبل الفانتوم الموجود مع لودا كان بي انجل واخد سبيس وفي تسليم كامل لسكالز اي سبورتس ناحيه الميد السبريد اكيد هو الاوبشن ولكن هل هيكون ناحيه البي ولا ناحيه الاي سايد؟ واضح ان هم سبيتوا ناحيه الماركت كان فيها انجل هيد شوت لكن لا سكالز هيفضل على قيد الحياه. زيتش هيلاقي كيل الاولى بيدور على الول بانج دامج كويس على زيتش وفي الاخير لودا هيتخلص منه. فاضل كمان بلاير في السايت ماكسي بوزيشن كويس شفنا منه اداء جميل قدام فليكس اي سبورتس في الكواليفيكيشن ماتش. هل دلوقتي هيعرف الاداء يختلف؟ اونكس ريفنز لسه ما دخلوش السايد دقيقه على الورق والتايمنج هل هيكون مصلحه مين؟ سنايبر لو اتش بي واثنين كيلز اونكس ريفن لو ده موجود ماكسي باول كيل ماكسي محتاج مالتي كيل لسه ماسك الانجل ولكن اكتر من ما هو يتحمله ماكس كلال كيل كلم موجود بالتريد كلم موجود بالبيك الثانيه هيعرف يتخلص من لودا هيخلي الموقف واحد ضد واحد فلاش بوينت 58 اتش بي ولكن ماكس مش بلايند ولكن مش هيكسب الانجيجمنت. ثلاثه من كلن هيعرف يكسب الراوند لكنها غاليه سواء لفظيا او يعني زي ما تقول ايه مجازيا غاليه كفلوس وغاليه كوين بالنسبه لسكالز اي سبورت. صراحة جميلة جدا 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 هنا من كيلن الاجريشن اللي عمله كان مفاجئ خالص لفريق اونكس ريفن داخل من على الستيرز واحد ورا الثاني ورا الثالث محدش عمل حساب ليه ان ممكن الراوند تروح من ايديهم قرروا ان هم كلهم يلعبوا على الدولز واعتقد غلطة مش هنشوفها بتتكرر تاني بعد اللي لسه حاصل في الراوند اللي فاتت ديت لانهم عرفوا خلاص سكال يقدروا يردوا بزيادة. وسبحان الله يعني صراحة انا قلت ماكسي كان فضل مستخبي ورا السايت
محدش خد بال منه غير بعد ما خلاص داخلين على البلانت. هنشوف دلوقتي مع بعض اونكس ريفن بعد ما عمل الباي تاني كنا بتاعهم متأثر فريق سكال بعد راوند اللي فاتت ديت اربع افراد ماتوا، ولكن في المقابل مونير هنا يجيب الافتتاحيه بتاعتنا على زيتش يقعد دمه 92 سي بي فقط. وان واي هنا معمول على لودا مخلي لودا مش عارف يتحرك رغم ان مفيش اي حد ماسكه اطلاقا. ثلاث افراد متمركزين على الاي سايت سايبين الميد مفتوح زي المره اللي فاتت بالظبط. دخول هنا لودا على الستيرز، هل يا ترى هيسبوت داون ماكسي؟ ماكسي اوريدي مات من اشرف، فتحوا السايت وخمس افراد ما زالوا عايشين، ثلاثه بس عايشين من فريق سكال، وتبتدي مرحله الريتيك. بالظبط الريتيك هيبدا كريمنال بوزيشن كويس. عبد رافترك الشوتس مش موجوده، كريستل اسرع في الادجستمنت، مفيش غير سنايبر بس اللي متبقي. فاندل هيكون محتاج يسيف، وكلم معهوش احسن سلاح، ولكن لودا هتخلص منه برضه. انجل دي هلأ تكون اتشكد بالفعل، ولكن الجادج في كريستل مش كفايه، 29 اتش بي سنايبر محتاج يهرب بالفاندل ستيب ورا ستيب وكلهم شراودد. ولكن هل سنايبر ادى نفس الوقت والمساحه بعد البدايه ما كانتش كويسه لسكالز؟ دلوقتي النهايه ممكن تكون كارثيه بالنسبه للايكونومي الخاصه بيهم. كده كده الايكونومي راحت، ولكن على الاقل ما يرجعوش بدون كفايه حنين. كفايه حنينه، ولكن لا مكسك زي ما تقول، عارف لو ايه، هات فلوسك، هات فندلك، هات الراوند، وهات كل ما تملك في الراوند دي، وهتبقى ثلاثة الاونكس ريفنز. ايه ده كان عنوان الراوند اللي فاتت من مكسك بعد ما جاب هنا دومينيشن صراحة على فريق سكال. يعني اللي احنا شايفينه دلوقتي اور هاند هنا في فريق اونكس ريفن. اونكس ريفن عارفين بقدر الامكان ان هم ياخدوا الاتاكينج سايد اللي هو المفروض اصعب شويه على الفريق في ماب اسنت، واخدينه بمنتهى الاريحيه. لكن دلوقتي شايفين فريق سكال بيعمل خطه مختلفه، في اجريشن على الميد غير ما بيسيبوه كل مره، مش بس اجريشن طبيعي، ده خمس افراد في الميد. هل يا ترى كريستال هياخد باله الموضوع دوت ولا لا؟ في مقابله ممكن تتم هنا. نايف اوت اوت مونر التايمينج. اوه التايمينج، تايمينج نو اكشن، نوت تايمينج. ده هو كسبها اشرف من ورا، اشرف كان باصص على ظهره. درون هنا هتكون موجوده تسبوت رودا وتعمل له تاج، هيضطر يستخبى تحت ليفن، ولكن هل يا ترى هيعيش ولا لا؟ ده السؤال. 52 اتش بي، 42 اتش بي ده اللي وقف عليه دلوقتي، وخمس افراد عايشين ما زالوا من فريق اونكس ريفن. درون هنا هتكون موجوده من اشرف، تكشف مكان العدو المتركز في الاي هيفن. نايف تبعدهم شويه، ولكن سبراي من لودا يحاول يرد على الدمج. سامع الفوت ستيبس، سامع الانيشيشن اللي بدا من فريق ومن فريق اس كي، ولكن كيلين يكون اول واحد واقع معانا. اونكس ريفن يجيبوا ثلاث افراد وما يفضلش غير دكتور زيتش اس كي زيتش لوحده قصاد اربع افراد من فريق اونكس ريفن، اللي يعني مش عارفين يعملوا ايه. يسيبوا السايت يجروا على الميد، يسيبوا الميد يجروا على الايه، حظهم وحش خلاص يعني في الجنب اللي بتعمل ده. ونكس ريفن عمال واحده واحده يلعب بشكل مترتب اكتر من اللي بيحصل هنا صراحه من فريق سكال اي سبورت. ومحتاجين بالظبط يعرفوا ازاي مركزوا السايت ويمسكوا دفاعاتهم في ماب اسنت، لان دي اهم نقطه. الريت صح، الريت كويسه بالذات مع البارانويا. فري كيلز كانت ممكن تكون موجوده جت بالفعل، كريمنال هيريكفر ومفيش تريد موجود من اونكس بسبب البارانويا، لكن كريمنال محتاج لها اكتر من كده. مش هلاقي ولا كيل، هانتر ثيوري هتبعد اي حد على الانجل، وهونر كمان هيلاقي كيل من جوه السموك. سنايبر بيحاول ان هو الانجل، لكن الشوت ميز. تريد هتبقى موجوده، بوش من اربع افراد من فريق اونكس ريفنز، وهتكون اربعه لواحد. ماكس بيدور على الانجل، ماكس هيلاقي كيل هيخليها 2 ضد 2. ماكسي وزيتش ليهم فرصه في الراوند دي، ولكن اللوك داون ممكن يبعدهم عن اي انظار. مونر هو الموجود، انظار مونر هي الاخيره. 1 في 1 زيتش ضد مونر، كير جوي ضد كير جوي، وزيتش هيكسر اللوك داون وهيكسب الراوند 2 ل 4. والاجريشن دلوقتي لسكالز بقى احسن بكتير، وفي منهم الرد وفي معاهم الالتيميتس، ونقدر نقول ويلكم باك تو ذا جيم. خلاص كده الايكونومي هيبقى احسن شويه مما كان عليه في الاول. كل مره كانوا يقدروا يخشوا السايت من غير ما حتى يعني يقابلوا حد ولا يعملوا دامج في حد، دلوقتي الدخول كان مختلف. وجود اسكيب المرصاد في البي مين خلى لودا الانتري فراجر لفريق اونكس ريفن ما يقدرش يعمل اي حاجه، رغم ان كانت الكومبو جميله ما بينه وما بين مكسيك، ولكن الابر هاند ترجع تاني لفريق اسكي
بالهولد الممتاز للسايت وكمان ريتيك روم موجود ألتيميت من كيل جوي. بيحاولوا يلعبوا تاني اجريسيف على البي مين ولكن يكتشف ان في بوت يكسر البوت يدي انفو ان اونكس ريفن واقفين على البي سايت. في حد بيحاول يخش ولكن زيتش هنا وات رغم ان هو اللي كان ماسك الانجل ولكن زيتش هو اللي يكسب مونير في الدول في الايم دول البسيط في الكوين فليب البسيط ده يكون الابر هاند موجوده لي سكال اي سبورتس. فور ممبرز دلوقتي من اونكس ريفن ما عندهمش حد يمسك ظهرهم مش عارفين هم فين فمحتاجين يلعبوا اجريسيف عشان ياخدوا مساحات ما يكون في حد وراهم. لودا سموك يكسر دلوقتي الباب ويقفله بلايندد زيت يجيب كل هنا على اشرف من الدور لودا لوحده في السايت ما يقدرش يعمل اي حاجه. كانسل التيميت هنا تكون موجوده من سكال ايسبورت بعد ما عمل عليه وزياده عرف ان في انفو حد ورا. بدأوا طلقات هنا على السايت زيتش يجيب 3 كيلز على كريستل 1v3 لودا 42 اتش بي مفيش في ايده حاجات كتير يعملها ولا في ايده سبايك حتى لكن شفنا لودا بيعمل ولا شيء دلوقتي. قدر كيل على ايد زيتش صراحة مش مدي فرصة قال لهم ويلكم تو ذا بي سايت. بالظبط يعني اداء كويس من زيتش وعلى قد ما انا مش من هواة ان كيل جوي تبقى هي الشامبيون اللي بيلعب اجريسيف يبقى اول واحد موجود في الانجيجمنت ولكن زيتش لعبها بكل الدلال والجمال اللي في الدنيا هدوء اعصاب فكر ان هو يلاقي الجيجل على مونر يفرس اول كام بولت وبعد كده يرجع يبيك وهو مرتاح. ادلت زيتش زيتش سبيس كبيره جدا هنا جو. السؤال هل هيعرفوا يسجلوا السبيس ده ولا لا لان زي ما احنا شايفين اللعب اختلف الشكل اختلف ولكن مونر بالديفولت بتاع اونكس ريفنز مازال هو هو واحد عارفين ان هو مونر بس متوقعين اجريشن موجود ولكن هل هيكون من الكات ولا من الايمين ده السؤال. اثنين ناحيه الكات سموك على الدرون عارفين ان كده في سبليت تاني ناحيه الميد الانجل اللي هم مدينها بكامل الحريه للفريق اونكس ريفن اللي هيبقوا سبوتد دلوقتي من النايف ولكن تاني هنرجع نشوف نفس المنوال كل مره الميد فري الميد كلير هناخده بشويه يوتيليتي لكن المره دي في نوع من انواع الرد تاخير شويه بالنسبه للسكارز اللي بيدوروا على لود الهانترز فيوري بوب مش هتلاقي ولا اول شوت ولا تاني شوت ولا حتى تالت شوت. زيتش هو اللي هيلاقي شوت بالفاندل فيقدر نقول ان السلاح احسن من البون ارو. زيتش هيكمل على النظريه دي باتنين كيلز الموضوع بقى اصعب جدا بالنسبه لاونكس ريفن ماكسك بيدور على حاجه ولكن لودا على الاقل مش هرجعهم خارجين الوفاق في الراوند دي ولكن هل هيلاقوا التوفيق في مجمل الراوند. لودا هيلاقي شوت كويسه ولو ايش فيه والراوند اتقلبت بعد الاثنين كيلز اللي في الميد. كروس فاير جميل هنا صراحه من فريق اونكس ريفن لو موجود لودا في لاي اتش بي تقريبا يقدر ان هو يقلب الكفه على فريق سكال بيخش السايت هنا زي احنا شايفين اونكس ريفن تايمنج مش مطلوب خالص كان المفروض يكون معاها كراوتش ولكن يستغل سكال الاوديو كيو اللي خده بيجيب هنا كلاية اشرف بيحاول يلعب اجريسيف بقدر الامكان. هل يا ترى تبقى اكسبكتد هنا من فريق سكال اي سبورت ولا لا؟ واقفين مع بعض الاثنين لو اتش بي 10 اتش بي 70 اتش بي اجريسيف هنا تايمنج ممتاز من اشرف يجيب كل على كريمنال وسنايبر في واحد ورا الثاني. لا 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 اشرف لعبها بمنتهى الذكاء صراحه استنى اما يسمع صوت رجلهم عشان يضمن ان محدش ماسك الهيد شوت انجل وبعديها عمل بوش عليهم او بيك عليهم يقدر يجيب كلتين يعني يبعد الكفه شويه. الاجريشن اللي كان معمول دلوقتي من فريق سكال اللي في الاول كان فايدهم وعرفوا يجيبوا منه راوندين دلوقتي هيبداوا يفكروا مره ومرتين كمان قبل ما يعملوا بوش على فريق اونكس ريفن في اول الميد. يعني البوش في حد ذاته مش غلط ولكن المشكله لحد دلوقتي بالنسبه لسكالز ان هو بيلعبوا اسنت بشكل مختلف تماما عن باقي الفرق اللي احنا بنشوفها بيكونتستوش الميد المره دي اخيرا هيكونتست الميد ولكن في ايكو راوند فما هياش اكبر الفوارق وزي ما انت شايف ده عامل مشكله كبيره جدا ان هم لا عارفين ياخدوا الميد ومضطرين ان هم يحطوا ريسورسز في الميد وفي نفس الوقت الطرفين الميد ضعاف هم مش مختارين المكان اللي هيعوزوا يلعبوا فيه. ممكن يكون شويه التردد ده هو اللي عامل لهم مشكله كبيره لان زي ما انت شايف كوميتمنت من ناحيه اونكس ريفنز مكان ما بيروحوا مفيش اي شك في الكورز اللي موجوده من اشرف مفيش اي شك في الحاجه اللي هم عايزين يجربوها وده اكيد فرق الخبره لصالح فريق اونكس ريفنز ولكن
انظر المفاجأة موجود مع سكالز اي سبورتس في 2. هل الفريق الجديد الفريق اللي فيه الكور المصري هيعرف يلاقي رد في الراوند دي ولا لا؟ التحركات دلوقتي كلها ناحية البيف، انتظار مونر واشرف ان هما يتجهوا ناحية المين، وكده هنكون شايفين 5-8 يونت. مفيش اي حدا اتجه في حتة تانية في الناب. كريمنال بيدور على شوت مش هيلاقيها، لو ده هيتجه ان هو يقفل ده بلاير في اللين، ولكن فولي بلايندد كالن اوت اوف ذا راوند. وكريستال ضمن دخول السايت، وبكده المفروض تكون محاولة أخيرة سكالز اي سبورتس عشان مفيش أي أسلحة دروب. حتى الفاندل اللي كانوا ممكن ياخدوه يجروا بيه مش عندهم الأفضلية، ما عندهمش الأريحية دي، وما عندهمش أريحية إن هم يلاقوا مكان أمان، لأن مفيش أي أمان طالما الغربان موجودين في أسنت. 6 راوندات لأونكس ريفن وفلولس راوند كمان، تكليلة لمجهود الراوند دي. إذا زي كنت ما أقول محتاجين يفكروا مرة واتنين قبل ما يحصل بوش، عشان خلاص الورقة اللي كانت بيستخدمها سكال اي سبورت عرف يقراها اشرف، عرف ان هو يحلل الموقف بالظبط، وعرف ان اجريشن موجود من زيتش مش محله، ممكن تحصل منه مرة ممكن تحصل منه اتنين، لكن التالتة تابتة يكسبها هنا فريق اونيكس ريفن. وصلنا لسكور 6-3، عدى معنا 9 راوندات بس من الهاف الاول في المباراة، لكن شايفين دلوقتي نول اكتيفيتد هنا من كريستال، بيخش معانا بالفلاش يعمل دي بوزيشن جميل هنا، كريمنال يعرف يتريده وسنايبر يعرف يتريده، ستيل موجود واقف على رجلي ما يقدرش يعمل اي حاجه، محدش يقدر يكلمه، ولكن محتاج بس سموك يخبطه في دماغه لاجل الصداع هنا ياخدوا الراوند من قبل ما يحصل اي حاجه. فريق سكال بالبوزيشن الجميل بتاعهم، انا اتلخبطت فور سكند كنت بحسب فريق اونكس ريفن هو اللي عمل داش، طلع ده كان كريمنال مش لودا. خدوا السايت اهوت اشرف مع السبايك 100 اتش بي، ولكن محتاج يجيب اي كلايه، يسمع حد هنا يسمع حد هنا، كافه تحيه قبل ما يبتدي، لان 1 في 3 سيتويشن مش سهل اطلاقا حتى لو على اشرف، فهو واحده واحده دلوقتي مستني اي غلطه من غلطات فريق اس كي. يا فولت بيج برين، بيج برين اي جي ال موفز، قاري كل حاجه ومتحرك وكان متريد، ولكن للاسف ايم سنايبر في الانجيجمنت دي هيكون احسن. 6-4 بالنسبه لسكالز، محاوله كويسه بالنسبه لاي جي ال فريق اونكس ريفنز اللي بصراحه دور بشكل كويس على الانجلز، ولكن كان في احترام كبير جدا من سكالز في 2 لحد دلوقتي، عاملين اداء مشرف على سنت وعارفين نلعب بشكل كويس، ولكن اكيد الافضليه لسه مع اونكس، والراوند دي هيبقى عنوانها الالتيميتس. هل كيو هيعرف يلاقي فاليو ضد اللوك داون؟ هل هيعرف ان هم يوقفوا اللوك داون؟ لان شايفين تحرك كامل ناحيه الاي كيو بعيد عن الراوند، غالبا هيضطر ان هم يلعبوا ريتيك بالنسبه لسكالز اي سبورتس، وده اللي حصل ان هم سايبين السايت كلهم متحركين ناحيه كاد، ولودا اوريدي جوه السايت، محاوله من ايجاد الكيلز من جوه السموك، ولكن مونر هيلاقي الكيل على زيتش بالنانو سور من كل حاجه ممكن يلاقيها هنا، هتخلص عليه الكيل ناحيه الكات ناحيه التري بانج انجل كويسه، ولكن مش هتلاقي الشوتس على ماكسي. 3 بلايرز في الهيل، مفيش ريفيل لحد دلوقتي، الاودن بيحاول ان هو يلاقي الدمج، بيحاول ان هو يخلط عليهم، ولكن مفيش فرصه. كريمنال هيلاقي كيل، لكن كريستال بتريد على كيلن، اشرف هنا هيلاقي كيل ثاني لكن كيل لسه موجود، ماكسي اوت اوف ذا راوند بعد كيل واحده بس. دمار في الاي سايد بالنسبه لاونكس ريفن، 7-4 الهاف، فرصه اخيره لسكالوز اي سبورتس للتعويض. قفل عليهم السايت يا عيني، سموكات واودن من تحت السايت، مفيش اي حاجه يقدر يعملها غير ان هو يستنى دوره، كل ورا كل ورا كل ورا كل من فريق اونكس ريفن. صراحه ان عملوا هولد جميل على السايت، لكن دلوقتي وصلنا 7-4 السكور بتاعنا، تبقى حلوه جدا لو سكال عرف يجيب الراوند ديت توصل معاه 7-5. ريس براي هنا موجود من مونر، يعني سنتي بعيد عن المكان اللي كيلن واقف فيه، يرجع يقف تاني، منتهى الشموخ، ما تخدش حتى للبوزيشن بتاعه على اللين. لودا قاعد مستني اي غلطه، ولكن لا يا لودا خلاص قلنا تالت تبت مش هتحصل تاني، انت دلوقتي محتاج تخش تجيب الافتتاحيه بنفسك، محدش هيطلع لك محدش هيديها لك. شوك دارت هنا موجود، يحاول يكسر بيه اليوتيلتيز بتاعت كيل جوي، دخول جوه السايت لودا
اعمل له ريفيل كمان على واحد دخله جوه الستير. هل يا ترى يعرف يجيب كلاي رايت كليك جميل موجودين على الماكسي يوليها كريستال بالكل التيميت هنا من اومن يستخبى ورا باك سايد. لودا بيديله كل الاحترام المطلوب ولكن فعلا يجيب الكلاية الاولى ويجيب الكلاية التانية يرجع تاني يعمل تيك للبي سايت ولكن كريستال يخلص عليه وما يبقاش فاضل غير اتنين قصاد اتنين مش بس اي اتنين كيل جوي ممبرز كلهم أيوة. معاهم الالتيميت أيوة. كلهم معاهم الحفله اللي هتتفتح دلوقتي هنلاقي دلوقتي كلهم بطارية انا بسميها البطارية بصوا هم كلهم شحن البطارية هنشوف دلوقتي دلوقتي ايه اللي هيحصل كيل جوي لوك داون موجود مش والبانجبل والداني مش هيبقى اول بانجبل ولكن القرار هو انتظار اللوك داون مفيش وقت كفايه هتضطر انت تتحرك بسرعه جدا مفيش وقت اونكس ريفن كسب وقت كبير جدا تلت السبايك از اوريدي داون نقدر اقرب النص كمان مونر بيدور على الانجل هل هيلاقي الشوتس السؤال المهم لوك داون من الناحيه الثانيه لكن مونر بالاودن واقف ومونر وكريستال هيعرفوا يلاقي الشوتس الوقت ضاع جدا مسكارز في تول اللي كانوا عايزين يلعبوها باحترام اكتر ولكن يمكن يكون الموضوع هنا كان متوقع بالنسبه لاونكس ريفنز اللي شافوا الموقف ده بدل المره 100 وبدل ال 100000 اكيد هيعرفوا يتعاملوا معاه بشكل احسن لكن مع تغير الهافس ممكن الآية تتعكس ممكن نشوف حاجة مفاجأة من سكالز لكن لحد دلوقتي الصراحة الهف الأول مش مقنع بالنسبة لي فعلا مش مقنع خالص الصرف اللي حصل بين الراوند اللي فاتت ديت ممكن يكون ميس كوميونيكيشن بسيط تم فريق ولكن صراحة برضه مش بيلعبوا قدام أي حد اونكس ريفين كان دايما واقف في المكان الصح بعد دخولهم السايت التيميت يعني كانت في الأول كنت حاسسها غريبة وإيرلي من زيتش ولكن سوري من مونر ولكن يليها ألتيميت أكثر غربة من زيتش غير المعتاد إطلاقا ولكن مين أنا عشان أتكلم عنهم أكيد هم أدرى باللي بيعملوه نشوف دلوقتي مع بعض مونر واخد بوزيشنينج جميل في البي سايد بحيث إن هو يضمن إن مفيش حد ناحية دي يا الله زيتش يخش دلوقتي عليه ولكنه داخل عليه في الحمام يقتله جوه السموك في الشورت لودا تريدد يليها سنايبر يجيب كيل على مونر في المين واجريشن كمان اشرف يعرف يجيب كمان كلايه هنا على سنايبر ويخش هل يا ترى هيجيب ماكسي فعلا دبل تابس جميل جدا هنا على ماكسي يوقعه الاثنين قصاد واحد مفيش حاجه يقدر يعملها دلوقتي اشرف غير انتظار صديقه كريمنال بيعمل اجريشن ولكن شوك دارت شوك دارت بوك دارت يكون موجود في قلب كريمنال ما قدرش يعمل له اي حاجه جبنا بس الر بي اتش بي وياخده كمان راوند تروح لصالح فريق اونكس ريفن ويز ستايل ليه تلعب بالاسلحه طالما ممكن تصطاده ده السؤال اللي طرحه اشرف يعني بغايه البساطه لعب جميل جدا من اشرف في الراوند دي عارف ان هو يحط نفسه في بوزيشن البي مين ويقفل عليه كمان البوزيشن وده كان شيء صعب جدا بالذات لو انت كنت شايف سكالز كان معاهم انجل الماركت كان معاهم الانجل البوش من هناك وكان معاهم انجل السايد ولكن الدور الاولى اللي كسبها اشرف نقدر نقول كانت اول دومينو اللي كسرت احلام وامال سكالز في الراوند دي بعد بدايه بصراحه موفقه جدا بالنسبه لهم ولكن زي ما احنا شايفين دلوقتي يوتيوب بلاير سبوتد ولكن الانجل اكبر بكتير ما هم يعرفوا يتاكدوا هم موجودين منها فين اثنين ناحيه البي واثنين ناحيه الميد ولكن المره دي في كونتستشن على الاقل من الدرون محاوله من لودا ده مش كويس على زيتش وسنايبر هيضطر يرجع هيخلص الكل ويتيل وينت اوت وكده يكون فيرست بلوك كلين بالنسبه لاونكس ريفنز وسكالز يعني بيلعبوا ديفولت في الراوند اللي معهمش فيها فاير باور مش بس كده يعني التفرق اللي بيحصل دوت محتاجين ان هم يرجعوا يلموا بعض تاني ويروحوا عشان يظبطوا راوند ولكن هنا ماكسك ماسك البلايند بس خد فكره دلوقتي عنه غير على طول للسبكتر قالوا اللي فيه النصيب ويقعد دلوقتي كل افراد فريق سكال اي سبورت ما يبقاش موجود خالص معانا غير اومن الا حتى مش معاه السبايك تايم فور شوبينج موجود هنا من اونكس ريفن شوف انهي شريف سكن احسن شوف انهي لون احسن شوف انت عايز ايه ولكن لودا ستيبس هنا ملحوظه سنايبر هل ترى سنايبر هياخد باله فعلا ما يبقاش ولا كل تروح لصالح فريق سكال في لولس راوند رغم ان كان في شريف باي هيضطروا دلوقتي ان الكون بتاعهم يتزنق في لايت شيلدز وفاندلز عشان يعرفوا سيرفايفو الراوند الجايه ديت اللي راوند هتكون مهمه جدا الراوند رقم 14 اللي هو اوريدي اونكس ريفن واخد 10 راوندات فاضل له فقط 3 راوندات ويخلص معانا الجيم ف صحوه هنا تكون مطلوبه من فريق اس كي فعلا الايكونومي بتاعهم مش اجمل حاجه ولكن من الناحيه الثانيه شايفين اونكس ريفن بيلعبوا على الهادي بيلعبوا على بونس راوند
فلو اس كي ما عرفوش يجيبوا الراوند دي موقفهم مش هيبقى حلو خالص بقى. بالظبط محتاجين الراوند كان محتاجينها باقل خسائر ممكنه دبل ديجيتس وكمان كير زياده من لودا لبدايه الراوند. سكولز مش عارفين يلاقوا فرصه كلها جماجم ولكن كلها جماجمهم هي الشخصيه راس ولا راس قاعدين بيقعوا دمش كويس من اونكس ريفن. وقفوا البوش ناحيه البي وده كان الاختيار الوحيد بالنسبه لسكارز اي سبورت ان كانوا حاطين خمس افراد كلهم هناك ولكن ما وفقوش اللي هو بيعملوها يضطر ان هم يرجعوا يتحركوا تاني ولكن كل خطوه تبقى سبيس هتكون كونتستد سواء الجامب سبوتس من مونر او الكنترول ناحيه الاي سايد الريتيكس اللي ممكن تبقى موجوده من اونكس والروتيشن كمان اللي شايفينه من اشرف هنا اللي حاط نفس البوزيشن كويس عشان مكان ما هم هيروحوا في سكالز شوف هيعرف يكون ليه الايد السبقانه في الراوند. وبالفعل شايفين استواق كويس جدا من اونكس ريفنز هنا قفل الروتيشن حاطين سموك ومونر في بوزيشن كويس هيلعب على التيرت الخاصه بيه الوان واي هتعمل مشكله هتضيع وقت كويس بالنسبه لاونكس ريفنز وصعب بالنسبه لسكالز اي سبورت. 35 ثانيه محتاجين يلعبوا الاكسكيوت محتاجين يكسبوا الراوند 4 ضد 4 لافضليه كبوزيشننج مع اونكس ريفن ولكن كاسلحه بالنسبه لسكالز اي سبورت اكيد ليهم اليد العليا ولكن هل هيبقى ليهم ايد في الراوند دي؟ هل هيبقى ليهم فرصه؟ شوت كويس اولى من السنايبر مونر صاحب بالين كذاب ولكن هنا هيبقى ليه اكتر من بال كمان عشان مش هيعرف يلاقي ولا صوت فيهم بيدور على اكتر من بلاير في الانجل. محاوله الماكسك للسبراي وايلد شويه ومش هيلاقي الشوت ولكن لسه في دامج موجود على سكالز. الشرفز دي ممكن تبقى مشكله للسفاكتورز كمان ماكسك هيبتدي اثنين بلايرز يمين وشمال اشر بيحاول ان هو يسرت الدولز بيعرف ان هو يشجل واحد منهم هل هيلاقي الدامج اخيرا هيلاقي الكيل ولكن على طول تريب من السنايبر اللي بيدور على الايس كيل واحده هتفصل الصب على اخر شوت لي سموك موجود على ماكسك بالسبكتر 2 اتش بي على اثنين بلايرز وزيتش هي خلص الكيل الاخيره لكن هي كانت راوند بعنوان سنايبر ليد اداء عظيم من الاومن ولكن لتاني مره بيكسبوا الجن راوند اللي ضد البونس بونكس ريفنز بخسائر كبيره عارفوا يبرنتوا السبايك ولكن ثلاث افراد بيسقطوا على ايد اونكس ريفن. وبص دلوقتي البايز عامله ازاي من ناحيتين اوف في ايد لودا وتلاتة لايت ارمرز واحد منهم معاه جارديان حتى مش فول ويبن فرصه يكون مطلوب فعلا دلوقتي خلاص مبقاش معانا وقت كتير على انتهاء المباراه فمحتاجين دلوقتي يبذلوا كل اللي معاهم من جهد كل اللي معاهم من فلوس بحيث ان هم ياخدوا راوند ورا راوند لحد ما يقربوا فرق الخمس راوندات اللي موجوده معانا. سكال صراحه عملوا اداء مش بطال في الراوند اللي فات ولكن لودا اللي من غير شيلد خالص يدينا افتتاحيه دلوقتي على كريمنال انتري فراجر وما يكونش فيه اي تريد موجود مش بس كده لودا موجود يعني موجود هنا منه احترام كبير جدا لسكال بعد ما جاب الكلايه قرر ان هو ما يعملش بيك تاني عارف ان هيبقى فيه اكتر من فرد في انتظاره. جامب بيك هنا من غير صوت من مكسيك على المين مفيش اي حركه خالص من فريق اس كي احتمال هنا يقدر يشوف زيتش فعلا ياخد انفو هنا على المين سموك يكون موجود من اونكس ريفن سبراي داون من كيل جوي لسه جايب كلايه على نفس الفرد من السموك برضو قبل كده فشوفنا هنا احترام من مكسيك ما عملش بيك تاني رغم ان حتى في سموك لا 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 لا, لا. عملها مره يقدر يعملها تاني وساب للسايد خالص. بص الفرق يا جو بص هم مضطرين هم بعيدوا عن الميد كميه الوقت اللي بيضيع في الروتيشنز بس يب. بالنسبه لسكارز اي سبورت الحقيقه على الروتيشنز هتكون روتيشن فورس بالنسبه لاونكس ريفن هنا بيت كويسه في الوقت الاخير ولكن ماكسك هو اللي معاه الفرصه ان هو يقفل الباب يدي رصاص الرحمه لافراد الفريق والفعل السبايك داون ماكسك ماكسك كان هيلاقي الاثنين ولكن لا زيتش هيلاقي تريد لكن اتاخرت جدا كريستال موجود قفل الراوند خمس ثواني وزي انت شايف اثنين بليرز في الميد ما لهمش اي فرصه للرجوع كان كور ريسكي والريسك كان في محله لحد وقت ما ولكن ماكسك الريد والادفانتج كويس عارف ان هو يكتم الراوند 11 لاونكس على بعد راوندين بس من هم يكسبوا اول ما في البي او 3 وصراحه هيكسبوها بشكل مقنع جدا لو انتهت بالشكل ده. لعبوا نفسهم على الوقت صراحه كان محاوله فيها فرفصه من فريق اس كي ولكن تروح الراوند رقم 11 ما فضلش غير راوندين فقط على اونكس ريفن منهم مباراه مش بس كده الايكونومي بتاعهم ما زال بيقع اكتر فريق سكال اي سبورت واونكس ريفن ليه الاور هاند حتى الان. اودن سبراي موجود على المين هنا من مونر ولكن ما يلاقيش حد لان فريق اس كي كلهم متمركزين على الشورت
بيحاولوا يكسبوا الميد ايرلي بدل ما يضيعوا وقت تاني. لودا مش فارق معاه خالص وبيحاول ياخد سبيس جميله جدا هنا على المين انتو تاخد، ولكن ماكسيك موجود ورا بكريستال كمان بالكلي تريبل كلي، ودلوقتي من افراد فريق سكال واكدي كمان كوادرا من قبل ما الراوند تبتدي. لسه ما عداش اول دقيقه واشرف يعمل بيك من ميد يلاقي سنايبر لا حول له ولا قوه، واقف في الميد يبص يمين وشمال لكنه بيعدي الشارع من كتر الاصوات اللي بتحصل وراه، من كتر الناس اصحابه اللي بيموتوا من وراه. تروح راوند رقم 12 من فريق اونكس ريفن، فضلش غير راوند واحده فولت، راوند واحده. انا مش عارف الصراحه في فرصه دلوقتي الفريق اسكيب الايكونومي دوت يعمل اي حاجه ولا لا؟ صعبه جدا الفرصه، لكن على الاقل في 2 رايفلز بس لازم تلاقي الشخص. المشكله زي ما انت شايف تاني نفس اللعب بالنسبه للسكالز، ومفيش احترام من اونكس ريفن زي ما انت شايفين. دبل بوش ناحيه الاي مين مع السموك ممكن تبقى مشكله كبيره، بالذات ان لودا هيلاقي الفلانكر في وقت صعب هيعرفوا يركبوا الرايفل. لا مش من غير ضحايا، 2 ضد 3 على الاقل معاهم 2 في الرايفل، وذاك الاتش بي والارمر مش احسن موقف بالنسبه لاي فرد من افراد سكالز. المفروض كده خلاص جي جي لودا، لكن لا شوب ميست باب اتفتح، ولكن اشرف ممكن يقفل الباب بالضبه والمفتاح بالسبراي داون 13 لاونكس ريفنز، ومكسب اول بهيمنه منهم على الاندر دوج سكالز اي سبورت. بصراحه سكالز قدموا اداء كويس، ولكن ممكن تكون اسنت ما كانتش احسن اختيار ليهم هنا لحد دلوقتي. فعلا صراحه اونكس ريفن وجودهم على اسنت وحضورهم على اسنت وتحضيرهم كمان رهيب جدا، فاختيارهم هنا للمابا كان في محله صراحه. تروح اول راوند معانا من البيست اوف 3 لصالح فريق اونكس ريفن، بدا ولا اروع الصراحه. شفنا النهارده يعني اشرف بيشاين، شفنا النهارده لودا بالانتري فراجز بتاعته دايما كان بيشاين، وحضور كيل جوي والتفكير الدماغي جدا من بين كيل جوي برده كان جميل. سموكس ماكسي البلايرز كلهم عملوا راوند صراحه وماب جميله جدا، ولكن دي كانت اول ماب موجوده معانا ولسه فاضل كتير صراحه يا فولت. ولكن قبل ما نتنقل ونشوف الماب اللي بعدها ايه اللي ممكن يكون فيها بيحصل اللي ماب باين، عايزين نسال تتوقع كان مين الام في بي من كلا الفريقين دلوقتي؟ هو بالنسبه لي لو هنتكلم على ام في بي بالنسبه لاونكس، على قد ممكن ما يكونش ده الحقيقه على السكور بورد، انا مش متاكد. هو بالنسبه لي اشرف كولز كويسه جدا طول الجيم، عارف ان هو يستغل الثغره اللي موجوده في الميد، عارف ان هو يلعب عليها باحسن طريقه لعب، استغل البي في وقت الضعف، عارف يتحرك على كات وقت القوه بتاعت فريقه، وما كانش فيه دايما بوزيشن صعب بالنسبه للفريق. وحتى على المستوى الفردي اشرف من الاي جي ال القليله في الريجن تقريبا، ما فيش غيره هو وفول اللي هو الاي جي ال، وتقريبا ممكن يتوف رج معظم الاجيال الخاصه في فرقته، فاداء كويس جدا من اشرف. ولكن من ناحيه سكالز حاسس ان نقدر نقول ايه، الجيم كان تاديه واجب مثلا معظم الافراد، احسن حد تقريبا كان سنايبر وهو مش من افراد المين روستر، ولكنه عمل اداء فردي كويس بالنسبه لي. هنشوف هل السكور بورز هتنعكس على الراي ده ولا لا، فمنتظرين نشوف اللي هيحصل. لا ومن كمان من ناحيه سنايبر كان اولموست هيجيب ايس لولا السبراي داون اللي حصل، وماكس قرر يخش جوه السموك يدي الكلايه لكيل جوي، كان ممكن نشوف هنا ايس معانا في المباراه ولكن ما تمش. فصراحه يعني انا شايف ان ممكن كنا نشوف لودا موجود فوق هنا في فريق اونكس ريفن من ناحيه السكور بورد، مش عارف هل ترى هيطلع لودا ولا لا. هنشوف مع بعض. كان اشرف فعلا فرق كبير كمان عن لودا، يعني 20 كيل هنا وسط 17، اشرف بالاي سي اس 256 256 موجودين هنا، والسكور بتاعه صراحه 27 7، سكور جبروت جدا صراحه هنا من اشرف. يلي لودا وراه كريستال مش فرق كبير برضو ما بينهم، ومكسك ومونر موجود في الاخر اعتقد برضو، يعني ما حصلش تعديل لسكور مونر ما كانش واحد 8 ولا حق مونر فين. سنايبر موجود هنا، سنايبر ليت كان موجود هنا فعلا بالام في بي او التيم ام في بي بسكور مش بطال خالص 16 4. صراحه سنايبر كان حضوره موجود وكان ظاهر في الماب، وزي ما انت توقعت بالظبط يا فولت ده بالظبط اللي حصل. يلي زيتش يلي كيلن ودكتور ماكسي، وفي الاخر موجود معنا كريمنال اللي يعني ما كانش ظاهر زي ما شفناه اخر مره شفنا كريمنال بيلعب فيها من اسكي، كان في اداء احسن من كده من كريمنال، بالعكس كان في هيمنه. كيلن برضو في نفس الوقت كان لاعب كويس جدا في اول الجيم، خصوصا في الماب الثالثه في الريتيك 1v3 سيتويشن اللي حصل،
ولكن تمت على خير. منير اتظبط وبقى 14-8. الله سطر. ايوه منير الله سطر. حق منير يا مبسوط. جماعه حق منير حق منير بس يعني نقدر نقول لو انا لو ليا حاجه ختاميه في اللي حصل، اوكي انا شايف ان ده الشيء اللي كان متوقع. بتلعب اكتر ماب معروفه والفريقين يعني حتى لو سكالس محضرين الميكانيكال ليفل مقارنه بحاجه زي فريق اونكس ريبن، عندك اشرف ممكن يبوب اب دايما، لودا واحد من الدولس اللي كان اكتشاف في السنه اللي فاتت وعمل اداء كويس جدا بالذات مع وصول الفريق للفي سي ال وطلوعه في ان هو يبقى الدولس الجديد الخاص باونكس ريبن. مونر ما فيش عليه نقاش، ماكسك برضو بيأدي دوره بشكل كويس، ولكن سكالس ما فيش عندهم السيت اب اللي موجود. لو انت مثلا اقارن كريمنال بلودا، لودا دايما بيبقى فيه سيت اب، بيبقى فيه كول معمول، كريمنال بيلعب بشكل فردي بالظبط. فاللعب الفردي ده ممكن يكون عامل مشكله نوعا ما بالنسبه له. فهنشوف ايه اللي هيحصل، هنستنى هنشوف الماب الجديده اللي رجعت تاني الاديشن واللاين اب الخاصه بينا باين بعد غيابها تل هلالها اخيرا على ار جي سي. ولكن بعد البريك خليكم معانا وهنرجع لكم وباقي الاكشن. هل هتبقى 2-0 ولا سكالز ليهم كلمه ثانيه في الجيم؟ Watch it, earn it. Download Loco now. Download Loco now. We'll be right back.
ورجعنا لكم تاني بعد ما كان الفريق جاهز اهوت للمباراه الثانيه على ماب باينت. صراحه توقعاتك ايه يا فولت؟ على طول كده دغري احنا في الزون دي ماب باينت، ايه رايك فيها وايه رايك بالظبط اللي الفريق ممكن يعمله فيها؟ ماب مختلفه، ماب من المابس اللي احنا لسه بنشوف فريق زي ايه، شفنا بي ار اكس بيلعب بيها بشكل اجريسيف كبير جدا، شفنا فورسيكن كان تقريبا اول مره نشوف فيها هيرو في الكومبيتيتيف بلاي على باين من بي ار اكس ساعتها. يب شفنا غان فاناتيك بالدومينانس اللي كان خاص بيهم الاولد اسنت قبل الفرانشايزنج، كل دي روسترز عرفت توري اشكال لعب مختلفه في باين. فاتوقع ان باين هتكون احسن بكتير من سكالز، ان هم لو محضرين حاجه مختلفه ممكن يفاجئوا اونكس ريفنز، ومتهيألي ده اللي هيحصل. اونكس ريفنز ما لعبوش باين كتير، باين ما كانتش في البول في البي سي ال، فهيرجعوا تاني يبتدوا يتعلموا الماب. اي نعم اكيد هم اسكرموا، ولكن فريق زي سكالز هتلاقيه بيلعب اكتر بكتير، محضر اكتر بكتير، وممكن يكون معاه مفاجاه لاونكس ريفنز. وفعلا لان احنا دلوقتي لسه شايفين اونكس ريفن هم اللي كانوا مختارين ماب اسنت، فدلوقتي دي من ماب اختيار بايند، ديت ماب من اختيار فريق سكال، فاعتقد ممكن نشوف تاكتكس اكتر من الفريق هنا، او نشوف يعني حتى شايف التجهيز كمان هنا يا فولت. يعني احنا شايفين اهو انستا لوكن من فريق سكال، زيتش اختار فايبر، عندنا ريز هنا على سنايبر، وبريمستون على كريمنال كده شايفين دبل سموك، ودكتور ماكسي على السايفر الناحيه الثانيه، كيلن عندنا اسود سكاي كيلن الناحيه الثانيه، عندنا كريستال ريز مونير على فايبر، لودا على سيج، وماكسيك على بريمستون، واشرف على السكاي. فشايفين شيب يعني كوبي بيستا من ناحيه الدبل سموك وكل حاجه، ولكن في اختلاف بس في السيج والناحيه الثانيه في سايفر. تتوقع مين احسن مفيد بالنسبه لك في ماب زي بايند ديفولت؟ يعني شايف سيج بالنسبه لك احسن ولا شايف بالنسبه لك احسن بعد الباص بتاع سايفر، بعد الاكستنشن رينج التراب سايفر احسن بكتير دلوقتي على بايند. باين ماب ريتكس فيها مش سهله، ريتكس فيها محتاجه يوتيليتي كتيره، وبالذات بما ان فيد دلوقتي بقى بره الميتا زي ما انت شايف، مفيش فريق منهم بيلعب بفيد، الاثنين بيلعبوا بسكاي، بيلعبوا دبل كنترولر بدل الدبل انيشيتور كانت في مرحله ما هي اللي موجوده بسكاي وفيد، الموضوع اختلف. فاليوتيليتي اللي تمنع الناس من دخول السايت احسن لك اكتر بكتير، لان من غير صوبه من غير فيد ريتكس بتبقى اصعب. ولكن سيج بأوبشن الهيل في راونز معينة في أنجلز معينة، بالذات لو احنا بتشوف حد من الاثنين تيمز بيلعب بشوتجنز ممكن الموضوع يختلف تماما. لكن لحد دلوقتي مفيش أي شنانجنز، شايفين لعب طبيعي من الفرقتين، كل فريق مختار باور بوزيشن في سايت من الاثنين، سواء الشاورز بالنسبة لأونكس ريفنز أو لونج في ناحية البي سايت، وسكالز خدوا وقتهم متجوش ناحية هوكا، هتجوه ناحية السترونج سايد الخاص بأونكس، ممكن تقديم مشكلة لسموك هتفيد فلاش هتكون في ايد سكاي، ولكن هل تعملها هيكون كويس؟ اكيد سمين اشرف بالجامب سبوت مستنيين الفايبر وول دلوقتي، مش فلاش هيكون تريل بليزر، اشرف موجود، التريتي كويسه موجوده على ماكسك، هتطلعه بره الانجل، ولكن ماكسك هيظل على قواعد الحياه هيروتيت، ولكن هل هيكون في رد من سايفر الموجود هناك؟ ماكسي بوزيشن كويس، بريمستون لوك ده بره الراوند، مفيش سموكس مع افراد اونكس، ولكن في وول تحميهم من لوك الراوند. شوت جميله هنا، رايت كليك من مسافه بعيده جدا من لودا هنا على كيلن، يجيب كلايه ويليها على طول دكتور ماكسي يخلص على ماكسك اللي خلاص ما كانش ليه اي سموكس، ما كانش ليه اي تاثير على فريق اونكس ريفن، ولكن مونير هنا دبل هيد شوت جمال جدا على ماكسي يوصلهم لثلاثه قصاد اربعه مع وجود اونكس ريفن في الافضليه. فلاش هنا موجود من اشرف، سموكه تنزل على الاي سايت، اجريشن هنا يكون موجود، ولكن لودا ما كانش شايف خالص اللي ممكن يحصل من جيس 14 ثانية، ولكن سبايك ستيل بلانتد مفيش حاجة يقدروا يعملوها دلوقتي. سكال آخر فرد منهم موجود الناحية التانية في البي، كان معتمد على الفريق بتاعه، ولكن هنسيف ولا إيه؟ لا هيبيك فعلا كريستال، وكريستال يكون هنا معاه الهيت شوت وراها البادي يجيب الراوند لصالح فريق اونكس ريفن. يعني اللي حصل معانا هنا في أول الراوند أكشن كتير جدا في بيست راوند، يعني الشباب بيلعبوا بإيديهم وأسنانهم على إن هم يكسبوا الاول راوند. اول راوند صراحه كان البلاي ستايل كان جميل جدا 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 هنا من فريق اس كي، ولكن التايمينج في الاخر ما كانش لصالحهم، حاولوا ان هم يخشوا السايت ولكن اتقفل عليهم والسبايك وقعت ومفيش اي حاجه يقدر يعملها زيتش الناحيه الثانيه من السايت. بالظبط زي ما انت قلت، والموضوع كله كمان كان بدايه انت كنت سيتر سترونج سايد، انت بتترم بعيد ولكن الاجريشن مكان ما رودا موجود، مكان ما هم عارفين ان انت جاي، والموضوع صعب جدا انا بوش على بلايرز بالقيمه دي او بالقامه دي حتى كمان جوه السيرفر،
زي ما انت شايف اشرف بيزيد التيم بله بالنسبه للستارز بيتو اللي ممكن يكون ليهم رد، لكن لا ادجستمنت تو فليك ناستي. ماكس اكزيتش ما خدش فرصه في الراوند، ممكن تكون خلاص كده الفرصه راحت بالنسبه للفريق سكالس في الراوند دي. ده مش كويس، على الاقل هيلاقوا كده على ماكس اللي هيكمل في الاجريشن كالن بكل تاني على مونر كده في فرصه. لكن بص اشرف فين، بص اشرف فين، اشرف ساب البي سايت، البي سايت مفتوح لو في تحرك دلوقتي من سكالس هيكون كويس، لكن هم مش متوقعين مكان اشرف اللي هيلاقي كيل فري على كالن من السبون. خد كيل وخد وقت واخد مساحه، هيفرض وجود سكالس في 2 ناحية الاي سايت اللي هيخش جوه التو بلاير ستاك بالجن باور الاحسن. اي نعم في جنز موجودة مع سكالز، لكن التايمنج مش هيصحتهم خالص. صوت هيلاقي كل من على الباك ترن كريمنال، كمان لعيب هيبقى في باك ستاب مع الوقت من لودا، وموجود اشرف كمان حتى لو كان لودا ما نجحش. راوند تانية لاونكس ريفن، ولكنها راوند مش رخيصة، خسروا ثلاث افراد بسبب الاجريشن، ولكن كان فيها استراتيجي كويسة. يا فعلا كانت قريبة جدا هنا صراحة من سكال ان هم ياخدوا الراوند، ولكن اشرف يعني اشرف يعني باع القضيه في وتمشى كل دوت راس الرجاء الصالح لحد الاي لوبي يروح يجيب هنا كل من ظهرهم، يعني ينهي بيها امالهم صراحه، ينهي بيها امال فريق سكال اي سبورتس في الراوند. اللي بيحصل ده لودا، ماشي لودا هنا بالسلو اورب بيحاول يسيطر على الشاور اللي ما فيش حد فيه اطلاقا، اتاكد اذا كان في حد هنا معاه في الشورت، ولكن لا فريق سكال على مش ممتع، اتاكد اذا كان في حد هنا معاه في الموضوع صراحه مش ممتع اطلاقا. فلاش يظبط هنا الفريق بتاع اس كي اونكس ريفن، دلوقتي عندهم معلومه ان في حد موجود في اللونج سموك، تكون موجوده فعلا دلوقتي وجاهزه من بريمستون. اسبري على سنايبر من السموك، سنايبر دخل السايت وتعمل له بايت، ولكن اشرف يلحق صاحبه زيتش يتريد الكلاي هنا على ماكسك، ماكسك يفول داون، زيتش فول داون هنا من اشرف واللي داخل القلبه، عندنا كيلن وعندنا كريمنال داخل القلبه منتهى السرعه. لودا مفيش ايده غير الاسبكتر، يا ترى تعرف بيه حاجه ولا لا؟ اسبري داون من ورا الوول، ماكس يجيب كلايه، كريستل يجيب دبل كيل على ماكس وكريمنال، 1 في 2 سيتويشن هيكون هنا موجود، مش بس كده 1 في 3 هيكون كريستل موجود بالهيل اب لاشرف، اشرف هيعمل هيل لكريستل كيلن 1 اتش بي، يعني مفيش اي حاجه يقدر يعملها ومعمول له ستان، ولكن وانتاب جميله هنا على اشرف يؤهل 1 في 2 سيتويشن. 67 اتش بي موجودين على كريستال، ولكن يا حلم ما كمل، تروح الراوند لفريق اونكس ريفن، ثالث راوند معانا ورا بعض، وهيفورس فريق اس كي ان هم يعملوا ايكونومي وتكون راوند يعني متتاليه صراحه راح الفريق اونكس ريفن، الا لو حصل منهم غلطه عشان يعول. مفيش اي فرصه بالموضوع، بقى صعب جدا كده بالنسبه لسكالز بي 2، خسروا البونس راوند مكان ما كانش ينفع يخسروا فيه، كان سواء كريستال بالاثنين كيرز اللي موجودين ناحيه الهوك او اشرف بالهول من جوه البي سايد على البلايرز اللي بتبوش من ناحيه الجاردن. اداء كويس جدا من الفرديات، ولكن الاداء الجماعي بالنسبه لاونكس هو اللي في الاخر لما تبص على الصوره الكبيره يبقى واضح جدا، دايما بيحط بلاير في بوزيشن الشاور يبقى فيه دعم ليه، بيحط بلاير في بوزيشن لونج يبقى فيه تريد. المره دي الموضوع مختلف شويه، مستنيين الاجريشن من ناحيه سكالز، وسكالز بالبيستلز الراوند مش هتبقى سهله ليهم خالص، بالذات ان اونكس مش بس واخدين بوزيشن، لا ده كمان يعرف يفرموا اورب. شفنا ريز خدت الاورب من ناحيه واشرف موجود في الناحيه الثانيه من غير فلاشز، ولكن مع تريل بليزر واخد الكول، هيتلعب اجريسيف من سند تريل بليزر خاصه بالديفنس، هيكسرها موجود الرد بفلاش في ايد اشرف. 3 2 1 والكل موجود، ولكن هنا هدوء اعصاب من سكالز، يحاول انهم يدوروا على الرد، ولكن هيلاينوا قبل اشرف. 1 2 والثالث بايد ماكسك، سنايبر حتى ملوش الفرصه في التريد، فايبرس وول توقيت كويس، ولكن سنايبر هيستغل البوش من ماكسك، ولكن اشرف هيظل محافظ على البوزيشن، سنايبر هيلاقي الثاني، هيخلي الراوند على الاقل مش بالساهل بالنسبه للغربان، لكن هي اكيد اتغربلت بالنسبه لسكالز في 2 اللي مش هيبقى ليهم اي فرصه. سبري داون من اشرف كان ممكن يكون وايلد شويه، وزيتش مش هيعرف يلاقي الفرصه الاخيره، وهيكون اخر زفير منه على ايد اشرف. 4-0 بالنسبه لاونكس ريفنز، ولو ما كسبوش الراوند دي بالنسبه لسكالز كان مش هتبقى حاجه مدويه بالنسبه لهم نفسيا، لا هتبوظ الهاف كله. 4-0 5-0 من غير ايكونومي، سكالز بره الهاف ككل، وممكن نقول ايرلي 2-0 بالنسبه لاونكس ريفنز. فعلا هنا رغم اختيار فريق سكال
للماب الا ان اونيكس ريفن هم اللي اختاروا ديفندنج سايد. ديفندنج سايد في الماب ديت يعني يعتبر بنسبه ما ممكن نتجادل في الموضوع دوت ان هو اسهل او اصعب، ولكن بالنسبه لي وبرايي ان هو ممكن يكون اسهل بكتير عن الاتاكينج سايد. شايفين ان زيتش باول كلها على كريستال، يليها شو ستوبر على زيتش، يجيب لنا كلايه بالتريد 4-0 السكور بتاعنا، ستيل دقيقه و20 ثانيه موجودين هو على العداد بتاعنا، مفيش اي حركه بتتم من كلا فريقين. ولكن سيج خد بوزيشن، لودا خد بوزيشن اجريسيف جدا على البي كده، ضامنين ان هم يكونوا موجودين على ايه، ولكن اي نو اكزاكتلي وير يو ار، هيفتح مكان لودا، هيضطر يفول باك للسيفتي ويرجع تاني بالسموك. هنا دلوقتي فريق اس كيس بريك من مونير جوه السموك، يمكن على سنايبر الايس بتاع فريق سكال وبنبت سكاي دلوقتي هتكون موجوده كمان، هتمنعهم للبلاند 48 ثانيه، مفيش اي حاجه يقدروا يعملوها، والسموك ما فضلش عليها كتير. ولكن ماكسي يبيك اشرف، يبيك ماكسيك وبي بلانت وبي ريلود تريدد من اشرف، ولكن فلاش يو كان سي اني سينج دلوقتي كريمنال يموت، ولكن يتريدد هنا من كيلن 1 في 1 سيتويشن. لودا قصاد كيلن اللي هياخد السبايك ويضطر ان هو يجري على البي سايت صراحه، ولكن ملحقش وقتها، ملحقش بدري بدري، لودا عارف يروتيت، لودا هتبقى مساله وقت، مش كيلن، هل كيلن جاهز للعب الاجريسيف؟ لازم يكون جاهز، بيعرف الناحيه الثانيه التايمنج مش مصلحته، ولودا هيكسب ال 50 50 بيك. كيلن ما كانش متوقع روتيشن بالسرعه دي، قليل من الاستعجال من ناحيتين وكده. الهاف نقدر نقول باي باي بالنسبه لسكالز في 2 5-0، 2 جان راوندز بدون نجاح. حتى الراوند دي اللي عرف يحققوا فيها الغرض، يعني انت لما بتلعب في باين هدفك ان انت تكلير الطرفين بتاع السايد، لو انت اتاك ما ينفعش تسيب لا شاورز او شورت بالنسبه بالنسبه للديفنس، لو انت هتلعب ايه ما ينفعش تسيب هوكا كباور بوزيشن، ما ينفعش تسيب جاردن كباور بوزيشن، السايد اللي انت هتاخده لازم تكلير منه الطرفين. نجحوا المره دي بسبب النيورال ثيفت، ولكن الرد كان قايس من اونكس ريفن، اكيد فيها شويه من التوفيق ان مونر اللي باتنين كيلز، واحده منهم جوه السموك سبراي، ولكن الاداء الجماعي، جاهزيه التريدز اللي دايما ما بنشوفش كيل من اونكس ريفن موجوده غير وليها تريد، وكل تريد وليه تريد، وكل حد بياخد فايت ورا حد، واضح الاستراكشر اللي موجود في اونكس ريفن. سكالز عندهم افكار كويسه، ولكن نقدر نقول استراتيجياتهم بدائيه مقارنه بالليفل اللي اونكس ريفن بيلعبوا بيه. التعديل واضح جدا من فريق اونكس ريفن هنا، خلي زيتش كارنو ياخد تايم اوت يفكر هو الفريق بتاعه ايه الحل، ايه المشكله هنقدر نعملها دلوقتي، خصوصا زي ما انت قلت دلوقتي يا فولت، الايكونومي ستيت دلوقتي بتاعه فريق سكال بقتش ممتعه اطلاقا. يعني دلوقتي شايفين الفورس راوند اللي هم اختاروها كلها يعني راحت لفريق اونكس ريفن، ودلوقتي ما قدامهمش غير ان هم يحاولوا يعملوا يعني كوكتيل، حبه من الفورس حبه من الايكو راوند، ولكن اجريشن هنا موجود ولي بلايند على طول على فريق اونكس ريفن. هنا في الشاور ياخد كلايه الاول زيتش، ولكن لودا بالتريد يول كمان وراها على الشاور، يمنع خالص التصادم اللي كان حاصل ويرجع كل فرد المكان وبعد التريد البسيط. ومش بس كده، وجود الالتيميت هنا الريفايف اللي موجود على فريق اونكس ريفن من لودا هيدي فرصه ان فريق سكال مش عايز يسيب الشاور، مش عايز يدي فرصه اطلاقا للريفايف بتاع الريز، عايز يفضل ماسكها بايديه واسنانه. فده يليق على طول انفو هتروح لفريق اونكس ريفن ان هم اكيد هيفضلوا قاعدين في الشاور ماسكين السيج لحد ما السيج يعني تعمل غلط. بالظبط، لكن زي ما انا قلت لك فكره ان انت تسيب حته من الماب صعبه عشان الريتيك بيبقى اصعب بكتير جدا، فسكالز حاول ان هم يعملوا كده، زيتش يعرف يكسب الدول بسبب الديكيل اللي كان موجود على اشرف، لكن ده مش كويس جدا على الفايبر. لودا لو لقى الشوتس من ورا الوول كانت ممكن تكون كفايه، ولكن بعد الهيل كده الفرصه بقت اصعب بكتير. اللاين اب ممكن يكون موجود من لودا، السبايك لسه موجوده في السايت، لسه الريفايف في ايد لودا، ومعاهم الشورت ريتيك، معاهم بلاير في الهيفن، ولكن الفيت عامله مشكله كبيره جدا. مالطف ممكن تكون كفايه، هل عارفين مكان كارن؟ هل جاهزين للريتيك؟ زي ان في محاولات للشوتس
من هنا ومن هنا. كيرن هيلاقي كده على ماكسك ده كان البلاير اللي في الهيفن ممكن اخيرا يشوف فرصه لسكالز. سكالز كهزيل الرد هل يعرفوا يقفلوا الراوند؟ 3-2 وريفايف ايد لودا البوليس معلش كفايه مع اي فرد من افراد الفرقتين اقل من 30 مع لودا مجملا اللي بيلعب على السيج بيدور على سبري داون اخر 12 طلقه كل واحده منهم لازم تكاونت ولكن كيرن وزيتش هيكاونتوا الراوند الاولى بالنسبه لسكالز اي سبورتس. نقدر نقول لقوا اول حته لحم تستر الجمجمه لحد دلوقتي في الجيم ده 5-1 و يعني نقدر نقول ان الراوند جاي بسبب كوكتيل. يعني انت كنت تقول ان كان في كوكتيل من الباي غالبا اوليكس كانوا مش متوقعين الكوكتيل ده عشان كده لعبوا اجريسيف اكتر من اللازم. يب تقعدش فعلا ان كل الستيت اللي هما فيها دلوقتي بنلاقي فيها باي راوند خصوصا السنايبر عمله ادى فرصه ل انتري فراج يريها على طول فايبر التيميت لودا قرر ان هو مش عايز الموضوع ده يحصل تاني يطلع فعلا هنا بالالتيميت جميله هنا سنايبر ياخد استحواذ كامل على اللامبس وتليها التيميت ما تعملش اي دامج ولكن البوزيشننج اللي اتاخد دلوقتي من فريق اونيكس ريفن بوزيشن مش صغير اطلاقا ولكن مش معاه كلات مون اللي هنا يجيب دبل كيل على كريمنال وعلى سنايبر دكتور ماكس ولكن اشرف موجود هنا للتريد شوت موجوده هنا من اونيكس ريفن على كيلن ويفضل لوحده فقط زيتش في المين مش معاه السبايك حتى لسه ما دخلش من الشورت قدام ثلاث افراد من اتقل ثلاث افراد اللي موجودين في اونيكس ريفن ولودا لوحده هيكون كفايه بالاجرو بيك ياخد منه الراوند ولودا لوحده هيكون كفايه بالاجرو حتى نيفولت بالظبط وكل ده حصل بسبب ان في اول راوند ماكسي مات بدري اشرف بدل ما كان مضطر ان هو يستنى الوايرس او يستنى تايمنج ان بقيه افراد سكالز يخش جوه السايت عارف يخش عارف يلاقي اسبقيه على باقي افراد اونكس ريفنز فنشوف هل هيعرف يستفيد من الاسبقيه دي ولا لا لان بصراحه يعني لحد دلوقتي الاستراتيجيات او الماكرو من ناحيه سكالز بيسك جدا اونكس ريفن عارفين يحققوا كل اغراضهم من الجيم مصعبين الريتيكس بالعكس مصعبين الريتيكس ذات نفسها وكريستال مش مدي فرصه لاي حاجه اشرف هيلاقي كل كمان الاجريشن مازال مستمر سبري داون من مونر ولكن لودا هو اللي هيلاقي زيت مفيش غير كريمنال اللي فاضل بلو اتش بي واظن ده كلاسيك بس في ايده ويا حسرتاه انا ما كان ممكن يكون لكن مونر يقول له ده ابعد كلايتي تعالى ولكن كريمنال هيقدم نفسه لودا وكده مونر يزعل شويه ولكن اللي زعل ممكن يبتدي يكون مشكله بالنسبه لسكالز في 2 7-1 انت الهفضع منك من دلوقتي ممكن يبقى هاف اصعب من كده بكتير ممكن نشوف دبل ديجيتس في الهاف الاول بس حاجات كتيره جدا هيبقى مبنيه عليها الجن راوند اللي جايه من اس كي معاهم نيورال ثافت ممكن يجربوا المره الثانيه ان هم يبعدوا اونكس بيها ولكن هل هيكون ليهم النجاح ده السؤال لان لحد دلوقتي اونكس حتى السايت الاضعف بيكسبوا في الامدوس فعلا مش بس كده حضورهم والسيطره على السايت وحضورهم النفسي كمان زي ما انت شايف دلوقتي الهزار بالنسبه لهم ما كانش مشكله ماكسك داخل بيران الداون على دكتور ماكسي ما ادوش شرس حتى ان هو يفكر هيستخدم نيورال سيفت على مين ولا ازاي واثنين اهوت من افراد سكال وقعوا من قبل ما الراوند تستارت لسه حتى ما عدناش اول دقيقه من الراوند وماكسك بالسبراي والاجريشن اللي موجود منه هنا على اللي سموك كلمة فيهاش اي حد ولكن فاهم الفكرة عامل رعب بيستخدم طلقاته بيستخدم بوزيشن بتاعه بيستخدم كل اللي في ايده عشان يسيطر على الماب ما يخليهمش حتى يقدروا يقربوا من السايت اشرف هنا موجود بي ترن الفلاش قدامه اتنين افراد مش قليلين خالص من فريق اس كي ولكن كريمنال فعلا هنا اكد كلامي ويجيب كلها هنا على اشرف نقعها لأربعة تلاتة سبري داون موجود هنا من كريستال اللي عمل جامب جوه البورتال يجيب هنا كلها على كريمنال يضيع السموكس اللي كان محتاجها فريق سبايك سكال عشان يخش السايت مفيش سبايك مفيش سبايك ومفيش اي حاجه تانية يعملوها غير ان هم يرنوا على كريستال اللي هيفضل يلعب لهم هو بيلعب اهو بيكراوتش وبيتنطط فاكر نفسه ارنا يا عم ما يعمل اللي هو عايزه كسبانين 8-1 العب يا مش شغاله مش شغاله الله اكبر مولانا 8-1 اونكس ريفنز والتاني مره خلي بالك ده كان السايت اللي فيه اتنين بلايرز
يعني ده سايد الاوروب بيلعب بريسبكت اكتر شويه، يلعب بهدوء اكتر. ولكن سكالز يعني ممكن يكون عنصر من عناصر سواء ضعف الفاير باور او ان الهاف صعب عليهم نفسيا، ما مش بالاداء اللي احنا كنا متوقعينه منهم، لكن ممكن نشوف منهم اداء احسن لحد دلوقتي كده بقى. بصراحه هيمنه من اونكس ريفن، اونكس ريفن اللي حاطين داتا بلاير ستاك ناحيه الاي سايد، ولكن في بوش من ناحيه البي، الموضوع اتغير تماما، سرعه اللعبه اسرع من سكالز، ولكن هل عرفوا يستغلوا السرعه دي؟ لا، ثاني مره ماكس هيقع، ماكسك ان 1 في 2 مفيش تريد عشان زيتش هيقع وراه، ودي كانت الرايفل الموجود معاهم، ولكن الشريف ايد سنايبر بشوت اوف يا الله من جوه جامب ساتشل. حظ ولا ايم ديت يا فولت؟ بسرعه لا ايم الله ستر. استنى محتاجوا ايم كمان، لسه بدر 4-3 اوربت سترايك ريزركشن وفايبر سبيت البيت اوت، سنايبر مستمر بالايم في الفرونت البون الخاصه بالعدو، وواضح ان حتى الدكتور مش شغال، لكن الدكتور مدي التعليمات لسنايبر. ثلاثه منه كنا شفنا منه 4K، هلا هنشوف الثانيه عشان يكتم الراوند بالنسبه لفريقه. بالفعل اربعه فاسنت، اربعه في بايند، سنايبر از هير تو بلاي، وهيدي راوند ثاني لسكالوس، ولكن هل هيلاقوا حاجه بعدها ولا دي راوند حفظ نهائي الوجه بالنسبه لهم؟ حسكن سنايبر فجأة عمل فول تيرن اون لكل حاجة موجودة عنده في الجهاز، جاب راوندايه صراحة كوادرا كيل. مش بس كده، بص البنج بتاعه كام؟ 120، يجيب كيل هيت شوت على بالساتشل على اشرف، صراحة يعني حاجة فراستريتنج جدا بالنسبة لاشرف، ولكن ويل بليد جدا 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 من سكال اي سبورتس سبيشالي من سنايبر. ماكس كيل هيحاول يجيب افتتاحية، ولكن يقول له ايه يا حبيبي ايه اللي بتعمله ده؟ يرجع ب 37 اتش بي زوكوا في شيم باك، ترجع للسايد حتى يطلب هيل هنا من اشرف، قوله ولا يهمك يا صاحبي الضرب وانا كسواه وانا اجبس. دخول هنا مكسيك نيدو ولا التانية ولا التالتة، يروح لعمه قوله هيلني بليز. هي دازن كير فلاش هنا موجودة من اشرف، يجيب دبل كيل، ولكن التالتة كيلن يعرف يلحق الموقف من لفريقه، بيخش جوه البورتال مع السبايك، معاه فردين كمان من فريق سكال اي سبورتس. ريتراكشن ريتراكشن انور خلاص الادفانتج راح، ولكن الحاجه المهمه في الراوند دي ماكس فضل عايش وقت كبير جدا، منع الروتيشنز وكريستل، منع اي ادفانتج يكون موجود للفريق. شو ستوبر رد بفليب كويس موجوده منه، ممكن يلاقي التالت سبراي داون موجود، ماكس لوش فيه البينجز ممكن تكون كفايه، ولكن لا كريستل هياخدها بايده ويرجع ياخد الاوبريتور 9 الاونكس ريفنز. سيطرة وهيمنة مستمرة في بايند، شككنا فيهم قلنا ممكن تبقى سكارس محضرة اكتر، ولكن لا اونكس. وازاي نشك في اونكس ووجود اشرف ووجود الكوتشنج سيستم والبلايرز اللي موجودة على الورق؟ لو بصينا على السكور بورد تلاقي الموضوع صعب جدا. جو فانتش قوية لاشرف لتاني جيم لاي جي ال، هيتوب فراج بنزل فريقه 15 منه 13 من كريستال، مفيش حد دبل ديجيت من سكالز لحد دلوقتي. فعلا مش سهله خالص بالنسبه لهم والله يا فولت، يعني سنايبر بيعمل اللي عليه، ولكن راوند وراوندات تانية لا. 9-2 السكور دلوقتي، ومازال نفس البوزيشن نفس الخطه بتطبق يوم ورا التاني ورا التالت هنا من فريق اونكس ريفن، ولكن مفيش اي حد يقدر يقف بالمرصاد، خصوصا الايم دولز. ام دولز هنا يعني قوية جدا من فريق اونكس ريفن، هو عندك واحد هو بيمشي بالسلو على الاوبريتور داخل على السلو بتاع سيج بتاع هيز اون تيم، مش فارق معاه. كريستال اريحية كاملة على البلاي ستايل بتاعه، حتى في الراوند اللي فات هي واز افري وير. فلاش جميل هنا يخلي مونر يجيب كلاية، اشرف بالاسيست للجيم ليدر بتاع فريق اونكس ريفن يعرف بمنتهى السهولة انه يجيب كلات جميلة هنا. لودا يقفل على فريق اس كي الشاور وسبراي هنا ويخش عليهم يعملوا له تثبيت من اليمين ومن الشمال. لودا هيجيب الكلايه معانا هنا الاولى ولا الثانيه، كيلن وكريمنال ما قدروش يعملوا اي حاجه، تحسك انهم ماتوا كش ملك، اتقفل عليهم من ناحيتين، عمل لهم ساندويتش من فريق اونكس ريفن. وصلونا دلوقتي يا الله 10-2 ويحصل معانا اسواب للفريق بعيده جدا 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 من اس كي ان هم يرجعوا تاني لنقطه التعادل،
فرق 8 راوندات قريبه خالص لفريق اونكس ريف انه هينهي معانا النهارده اليوم، مش بس ينهي معانا الماتش ده وتبقى 2-0 بالظبط. خلاص يعني نتكلم بس الراوند لو راحت ناحيه اونكس نقدر نقول شيء، شيء الجيم هيبقى غالبا اوفر. يب هنشوف ايه اللي هيحصل من فريقين اونكس ريفن. بهاف اول شفنا منه تكست بوك باين، تاخد الكنترول في اماكن من الماب، بتحافظ على الكنترول دي اشرف، مش بالكيلز بس، مش بالايم بس، لا باليوتيليتي كمان، عارف ان هو يضيف كتير جدا لفريقه. هنشوف هل ده هيستمر ولا لا. في بلاير فوكا وبلاير فيلب وماكسي، دكتور محتاج يستأصل الجزء ده من الهجوم، ولكن هل هيكون لي درجه من النجاح؟ واقف على البوكس جامب تكون موجوده، لكن كريستل هيلاقي الانجل، ماكسي هيلاقي اثنين، هيمنع اي دخول، ولكن مونر هيكون الرد معاه معاه لودا، ولكن لودا من فوق الول اوت. ماكسك يعرف في الاخير يجي تريد ورا تريد، واونكس ريفنز مش سايبين راوندز لحد دلوقتي. سكالز ليهم الفرصه، فايبر سبيد جميله جدا، لك سنايبر جاهز بالرد. 1 في 2 ماكسك بلاير بادوار مختلفة في التيم دلوقتي، عليه دور انه يكون الكلاش بلاير ضد السنايبر، انه الاولى علامه الضوء الوحيده اللي في دفاع سكالز لحد دلوقتي، والضوء هيزال هيستمر. اثنين منه واثنين من ماكسي، وبكده هيتم نجاح سكالز، هيدوا نفسهم نفس على الاقل، ولكن لازم ترجع تغطس تاني، لازم ترجع في الغويط زي تقول تعوم وتنزل تحت لحد القاع عشان تطلع من 10-3. بوزيشن صعب جدا، ولكن مفيش حاجه بعيده على فالرنت، مفيش حاجه لعيبه بعيده عن البلايرز اللي في الانديفيدجوال والليفل ده، ولكن لازم الماكرو بتاع حساب الشيرفز اللي في ايد اونكس، ولكن اظن ان هي هتروح لسكالز في 2 فعلا. لو سكال ادوا احترام كافي لفريق اونكس ريفن، اونكس ريفن ما عملش حاجه عشوائيه، في فرصه كبيره جدا ان الراوند ده تروح. داخلين اهو بي النيد والمولي موجود هنا على فريق اونكس ريفن، يمنعهم من دخول بي سايت. فريق سكال عمل اللي عليه بزياده صراحه، ان هو يمنع الهارش والرش الاجريسيف دوت على البي سايت، ولكن روتيشن اهوت موجود بعد ما استخدموا كل التلتس اللي معاهم على البي سايت، يقدروا تاني يحاولوا مع بعض الاي اللي فيها ثلاث افراد من فريق سكال اي سبورتس. كاميرا تقفش هنا موجود مكان وجود اشرف، يحاول بقدر الامكان يكسر يكسر الواير، ولكن كلمنا له انت بتعمل ايه يا حبيبي؟ بص فوق انا هنا اهو، بص اللي في عينيا، عينيك راحت فين؟ ياخد هنا كلايه فريق اونكس ريفن. سكال ما زالوا خمسه واقفين معاهم اسلحتهم قصاد شرفات من فريق اونكس ريفن. طبعا مش محتاج اقول لك يا فولت، احنا عارفين بالظبط الشرفات هنا بتعمل ايه، ولكن لو حد يديهم فرصه، لو حد يبيك وجود الكاميرا دلوقتي مكسوره، في فرصه هنا كريستال انه يعرف يتمشى جوه السايت. اوه فعلا جيب الاولى، ولكن تريدت هنا من كريمنال، ما شافش صاحبه لودا معوش وول. اي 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 صاحب وندر انقذ الراوند، بلانت موجوده لكن سنايبر دلوقتي، ومين غير سنايبر عشان ينقذ الموقف بالنسبه لسكالز؟ البلانت هتكون موجوده لكن الوقت صعب جدا، سنايبر موجود بالاجريشن بلاي، هل الاجريشن هيكون كفايه؟ سنايبر بالاولى هيمنع مونر بالجارديان، زيتش هيلاقي ماكسك، مفيش غير لودا بس اللي متبقي بكلاسيك، بس مفيش ولا طلقه في الراس، مفيش سبايك بلانت، مفيش فرصه الاونكس عشان يلعب 11 عشان يسترجعوا الايكونومي راوند كويسه بالنسبه لسكالز اي سبورتس. ولكن اونكس ريفن حتى في الايكو راوند عرف يلعبوها باستراتيجيه كويسه، عرف ان هم يضيعوا اليوتيليتي اللي موجوده في ايد الديفنس، سواء السموك سواء الفيول الخاص فايبر، والفيول مانجمنت هيبقى عنصر مهم جدا في الراوند اللي جاي. مفيش اسلحه كويسه مع سكالز، كل سموك وكل حته يوتيليتي هتطلع من سكالز لازم يكون ليها قيمه في الجيم، اي يوتيليتي بتضيع هتضيع معاها فرص بقائهم في البي او 3. فعلا دلوقتي الايكونومي ستيت بتاعت فريق اونكس ريفن اعلى بكتير من فريق سكال، محتاجين دلوقتي فريق سكال ان هم يلعبوا بشكل اجريسيف، وفعلا دوت اللي يديهم اول تحيه على مونر صاحب السموكس. ولسه دلوقتي فولت كان بيقول المانجمنت للسموكس مهمه جدا، ضيع فرد اهوت من افراد فريق اونكس ريفن يخليها 4 فيرسس 5، ومفيش اي فرصه لدخولهم بسموك، مضطرين ان هم يخشوا اورديحي بالسموكس بتاع بريمستون. سنايبر يحاول يجيب حبه دمج تانيين، يوقع فعلا اشرف الوان اتش بي، فانربل دلوقتي يهيل باك اب من سيج، ولكن زيتش رانج داون يفضل يتمشى وراه يجيب الكلايه. كيرن وزيتش وايب داوت من الماب، ما فاضلش غير دكتور ماكسي
ومعاه كريمنال لفر يعني فتره ريتيك اللي مش تبقى سهله اطلاقا قدام اونكس ريفن بكل البايده. يا مش تبقى سهله لكن كريمنال قادر على الصعب باول شوط كان كريستال 2-3 لكن ماكسي بره الراوند كده مفيش غير الشرف بس محتاج ابجريد السلاح احسن وده اللي فعلا تم. سبكتر موجود معانا دلوقتي البوست ولكن البوست هيوديه بس لاحضان اشرف الاي جي ال الخاص باونكس ريفنز اللي مستمر في ابهار الجميع. 11-4 سكالس على الاقل عملوا دامج مش بطال ضد اونكس ريفنز لكن كانت ممكن الراوند تكون ليه عائد احسن بكتير جدا بالنسبه لهم. هنشوف ايه اللي هيحصل دلوقتي. راوند واحده تفصل اونكس ريفنز على الماتش بوينت. حاطين ليرك وول بالنسبه للفايبر ممكن يتحركوا منها الانجلز كويسه بالذات مع فلاشز ذاك الاجريشن هيكون موجود من سكالس في 2. سكالس في 2 جاهزين بناحيه الشورت لكن مين اللي هيكسب الدولز؟ واحد لواحد ومونر موجود. مونر هو اللي هيكسب الانجل هنا كده. مهمه صعبت على سكالس بالذات ان لسه في يوتيليتي موجوده من الناحيه الثانيه من الماب. شو ستوبر موجود بيدور على البلاير زيتش موجود جوه الامبس. هل ده حركه هيكون ليه كيلن على الاقل هيعرف يقتل المونر. كيلن هيهرب من شو ستوبر عارفين هو فين ومضيع السبايك ومضيع وقت اونكس ريفنز لكن الموضوع مساله وقت عمال ما البان توصل للسبايك. روتيشنز موجوده ماكسي محتاج يلاقي امباكت الفوش او الفلاش ما فيش وراها بوش. شوف ايه اللي هيحصل. هل اللايت هيجايد سكارس في 2 بالنجاح؟ محاوله كويسه النوم لكن اشرف هيدوش كل حاجه. اشرف لتاني مره من بوزيشن قوي بامباكت عالي ماتش بوينت بالنسبه لاونكس ريفنز وعامل افضليه في كل حاجه. فاير باور تلاقي التيميت امباكتفل تلاقي في السكور تلاقي في الايكونومي تلاقي. اونكس ريفنز مش جايين يهزروا جايين يكونوا ابطال ار جي سي معانا شمال افريقيا. يعني فلاشه هنا تحزن من كيلن صراحه ما كانش واخد باله انها ما عملتش فلاش للبنش. اشرف عارف ان هو يعيش منها فعلا دوت ادى فرصه لاشرف ان هو يجيب التريبل كيل للماب ويخليها 12-4 وان راوند اللي فاضله معانا وتروح كل احلام فريق سكال للرجوع. راوند ديت مهمه جدا بالنسبه لهم زي ما احنا شايفين خمس افراد بس الخمس افراد تحس كان بيتفرج على ارام من ليج اوف ليجندز جيم ماب دلوقتي على كل اليوتيلتيز بيتم استخدامها على كريستال ولكن يفول داون من السنايبر. شو ستوبر هنا هيكون موجود من السنايبر امف ومتاخد على مونر ولكن يعيش 24 اتش بي ويرجع باك لاصحابه يدوله الفول هيل يرجع معانا ل 100% تاني ولا اكن اي حاجه حصلت. ولكن اوبن اب ذا سكاي ممكن تكون موجوده هنا من فريق اونكس ريفن سهل دخولهم على الشورت. مونر تاني وعلى 59 اتش بي ولكن ما يفرقش معاه في ظهره رجاله. موريس بلاي عليه يفول داون يفول باك ل 66. مونر لحد دلوقتي واخد معانا 250 دامج في الماب وستيل لسه عايش سبحان الله. زيتش هو اللي بيبوش ولكن البوش ما يكونش لصالحه خالص. مونر يكون واقف ليه في الشورت مستعد الدبابه مو مونر الدبابه اه دانك 200 دامج غير كيل خلاص اتس اولموست اوفر. اهلا اوبن اب ذا سكاي هنا هتكون موجوده من الفريقين من ماكسيك ومن دكتور ماكسي نو مش دكتور ماكسي من سكارل قبل ما يكون 13 سنه بس لودا لا مش سنايبر بس سنايبر لا سنايبر سنايبر بريم يا برو سنايبر بريم سنايبر ريس ليه؟ اه صح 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 نيفر مايند نيفر مايند كريمنال كريمنال هيلاقي شوت دلوقتي جادج بوزيشن كويس ادفانتج الجادج بس محتاج يلاقي الرينج ده قبل ما يتحركوا بعيد عنه هيمزجوا الانجل كريمنال لو اتش بي ولودا هيلاقي الشوت واحد بس فاضل حلم اخير السنايبر موجود شوت اولى ولكن هيلاقيه بالجمبر اللي هو بيرلوه مش احسن وقت للخروج وده هيكون خروج بالنسبه لسكالس في 2. الف مبروك لاونكس ريفنز ابطال شمال افريقيا بسكور 2-0 اداء كويس من سنايبر لكن في الاخير اونكس حاضرين كتيم اونكس حاضرين خمس افراد نقدر نقول ان سنايبر قدموا اداء كويس ولكن على المستوى الفردي الخمسه كلهم ما حضروش مع بعض في وقت واحد. اونكس ريفن فعلا كان موجود بالتحضير على ماب اسنت وكان موجود برضو في التحضير على الماب اللي ما كانش من اختياره كان من اختيار فريق سكالز وعرفوا ان هم يعملوا دومينيشن اكتر من على الماب اللي هم اختاروها. يعني
سكور صراحه فرق كبير جدا جدا، بيوري فرق الاكسبيرينس ما بين فريق زي اونكس ريفن وفريق زي سكال، ولكن ده زي ما يمنعش زي ما انت قلت بالظبط يا فولت ان في فرصه كبيره للتحسن، في فرصه كبيره لوجود فريق سكال تاني ويرجع معانا تاني في تورنمنت نتفرج عليه، وانا منتظر صراحه اتفرج عليه لان الافراد كانوا ممتازين، ممكن كان يبقى في سنه جاف في الكوميونيكيشن، بس يعني صراحه وجود فريق اونكس ريفن بحضور 100% النهارده خلاني فخور منهم، فخور بيهم، شغل اداء جميل جدا جدا جدا، وياخدوا معانا التور 2-0 لفريق نورس افريكا. دلوقتي خلاص تمت معانا كل حاجه، خلاص يا بولت خلصنا كل حاجه، خلصت التورنمنت، خلص كل حاجه، وتوج معانا اونكس ريفن للمركز الاول، ويليه على طول سكال بالمركز الثاني، عملوا شغل روعه جدا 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 جدا، شاوت اوت لكل الفريقين، عملوا بلاي ستايل جميل، متعونا ومتعوك فولت اكيد، لان انا شفت النهارده بلاي رائع جدا جدا جدا. ولكن نرجع للسؤال اللي بساله لك كل مره بعد ما الماتش يخلص، تتوقع كان مين الام في بي من الفريقين؟ يا اجابه كانت متوقعه بالمره، اشرف السنايبر. شوف سبحان الله من كان يتخيل اشرف السنايبر. طب ثانيه، والدبابه بتاعتنا منير؟ لا بص مونر بيلعب سنتر معروف True. هو مونر بيعمل ايه، تاني احسن بلاير وبيلعب برول الامباكت بتاع الريتيريتي بتاعته عالي يب ف يعني بيدي فاليو كويسه، لكن دايما اللي بتلاقيه فوق في السكور بورد غالبا بيبقى اشرف بالنسبه لاونكس ريفنز. وبالنسبه لسكالز يعني سنايبر هو البلاير اللي النهارده جاي، يعني بصراحه البلايرز كلهم ادوا بشكل كويس، لكن سنايبر واضح ان هو الجيم ده على الاقل من اللي احنا شفناه منه، لو ده الفورم الطبيعيه بتاعته لا ده بلاير جاهز يكون في ديفيجن 1. فعلا البلاي ستايل بتاعه كان اجريسيف، كان الايم موجود، وبرده عايز اذكر برده فكره اللاج اللي كان موجود عنده ممكن ما تكونش مساعداه، انا ما عنديش ادنى فكره هو منين بالظبط سنايبر، بس اداؤه النهارده سنايبر مصري، سنايبر مصري، امال ايه بينج ده؟ مش مشكله خلينا ما نتكلمش عن حاجه، بينج الغلابه، بينج الغلابه. بينزل معانا هو السكور بورد كان 13-4 لصالح فريق اونكس ريفن، اشرف زي ما انت قلت بالظبط 21-8 على سكاي، يعني مش بس ان جيم ليدر، ان جيم ليدر وليدر في الكلات برضو على السكور، ويليه على طول كريستال، مونر، لودا، وماكسيك. ومن ناحية تانية سنايبر اللي عمل اداء ولا اروع النهاردة صراحة، اتفرجت عليه حسيت ان هو يعني حضوره كان موجود، ولكن الجاب كانت موجودة كتيم كامل، اونكس ريفن هنا يكون احسن في التحضير، ولكن السكور بتاعه برضو مش بطال 14-14 لسنايبر، يعني كيلن ب 11-13، كريمنال 8-15، زيتش ب 8-15 برضو زي كريمنال، ودكتور ماكسي اللي النهارده يعني ما كانش حظه حلو صراحه، يعني حتى في الايكو راوند يعني برضو حق الله يتقال برضو، يعني سايفر بيبقى مستني الراوند اللي تحصل في الديفندنج، هو ما لعبش كتير في الديفندنج فانلك، ولكن الام في بي معانا النهارده للتور كلها هيكون اشرف ب 41-15 كل بي ريشيو 1.17 هنا على اشرف من اونكس ريفن، شوت اوت لاونكس ريفن كلهم، وشوت اوت سبيشال اشرف على البلاي ستايل الروعه، وما ننساش يا جدعان مش متعودين خالص احنا نشوف الان جيم ليدر هو الام في بي، ولكن الشامبيونز بتوعنا النهارده اونكس ريفن، كريستال، اشرف، لودا، مونر، وماكسيك، والبلايد لكل الافراد عملوا اداء ولا اروع، شوت اوت شوت اوت شوت اوت ليهم الفايزين بتوعنا برقم واحد لفريق للتورنمنت بتاعه الار جي سي بالظبط، يعني وين كان متوقع، ولكن برضه لازم ندي اشاده لاونكس ريفنز اللي من اول السنه لحد اخر السنه مستوى عالي، بتحضير كويس وعاملين امباكت عالي، واشرف بصراحه يعني مبهرنا جميعا على مدار السنه كلها 2022 و2023، لحد دلوقتي بيقدم اداء عالي بي اي جي ال ويفراج والامباكت بتاعه كويس، فنحب نشكر الفريقين، وزي ما قلت كده نقدر نقول توتا توتا وخلصت الحدوته الخاصه بار جي سي، نعرف ان الحدوته امتدت شويه يعني او بدا متاخر، نبقى صراحه يعني امتدت بدا متاخر بس، ولكن مشاكل مع رايت بالظبط، لكن نحب نقول يعني بصراحه انا مبسوط جدا بتجربه زي دي، مبسوط جدا ان انا معاك يا ويب، واتمنى نشوف فرق زي دي اكتر، انا كنت مبسوط جدا ان انا بشوف نصر اكاديمي، كنت مبسوط جدا ان انا بشوف سكارز، وانا بشوف فلاكس،
وكمان واحنا بنشوف فرق الجيم تشينجر سواء ماجستي او اوكيباي، فكانت تجربه كويسه، كانت تورنمنت ممتعه جدا، ونتمنى نشوف المزيد من المتعه دي او المزيد من الاداء ده من الفرق عموما. نحب نشكر جميع المشاهدين سواء اللي على لوكو او اللي على يوتيوب. وهل عندك اي كلمه اخيره جو قبل ما نختم لاخر مره؟ بس كل الكلام اللي عندي في الاخر ان حابب ان انا اقول شرف كبير ليا جدا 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 ان انا كاست مع كاستر عظيم زي فولت، وشرف كبير جدا ان انا ابقى مع بلايتونيا في الار جي سي. صراحه كانت فرصه جميله جدا ليا ان انا كاست معاكم، وعايز اقول شكرا للمشاهدين اللي كانوا موجودين معانا في خلال التورنمنت، والناس اللي شاركت واللعيبه اللي لعبوا باداء ولا اروع. واتمنى اتمنى اتمنى يعني يكون يومكم سعيد، واشوفكم ان شاء الله في تورنمنت ثانيه، واشوفك ان شاء الله فولت معايا قاعد جنبي على الكرسي في الستيج. واتمنى تكونوا انبسطتوا، وشكرا تاني لبلايتونيا، شكرا ار جي سي، ونشوفكم على خير ان شاء الله في تور تانية. والسلام عليكم ورحمه الله وبركاته. Watch it, earn it. Download Loco now. Nothing f***ing intact. Nothing behind. Hey yo, you've been hacked. You're safe.
Yo, this a war zone, homie. Say you ready and prepare. Take a minute, make them aware. Well, I'll be sneaking in the back, but it's worth the clap. Homie, life ain't fair. Caught me falling through the mud where the vision saw it clearly. Born a shepherd to these sheep, make them fear me. This a war zone. Trashed out, trap house, nothing ever given. Yeah, every day's a blessing. Thank the Lord on how I'm living. See me riding with my top down. All cops round, pedal pressing on the gas. I don't think I'll ever stop.